اوكي بلا سمع له تانكي وحدنتنا تانكيو سوري جزانا سمع كله تسفى قبر واه اما قدي حدا جزي ما كان سلازي بزحا ترجعتها تعاطوال كان ام تدليو بوطان ساعتنا يتبصحن سوري اوكي تانكيو كورات تخاتلتنا لومون كم تلموت على 30 حدن ورح شمون تخلتشحن 10 سلسته كورات هاجايش عديمنا لنا ارئستنا ون مزحجي حزنايو زلنا حزباو معبلي اتي ارئستي بمسرتو تمكرتات حزباوي ملعال نفتحي تبوغسونا نسلاماوي سلفن كينون زبل 2019 جمجامنا ابتي مسرحن وصيئتون زبل ارئستي سلسته كورات هاجايش اتو مكونن ابرها كم اون حفتنا ويزورو صغاي نغاش سوري ويزورو جنت جبره كم اون حونا كو اتو صغاي نغاش كونيوم مسانا تلهم ايتحازو لي كبرات غايشنا ايتكم حفت بالكم ريد اوف انتحرار لوخريو كبر اتو مكونن ابرها كم اون ويزورو جنت جبره كم اون اتو صغاي نغاش مسانا تلهم كبرات غايشنا ايتكم حفت بالكم كنريكم نعم مدبنا كنعتو متان اوكي حجون دقيمه كل ثلاثتهم ماتيهم لهم ثلاثتهم كزي تغاغي اوكي امو بزيكات امي بشمعين بشم كلهم عم حضرت حدر جيغانون ادمنا اخبركم نزي اواناوي حزباوي غحزون ملعالن تسالاسلو زلهم قالسي غزيهم كيبقاكم اب غزا حدر جيغانونا مش حزبي يهن مين كتبلو فقادنيات مونكم بزي مغدي እና መስገና هجو እንደገመ كبرات عايشنا حصر بزبله نفسكم مستساتفتنا علاليكم نابتي سفيح ارئست حسكم ماصيكم دلهم تمكروتات حزباوي ملعالن نفتحي تبوغسون سلاماوي سلفن كينون زبل دمغام ناي 2019 نابتي مسرح وصيئتون زبل ارستيو اگداسي ارستيو ገምጋም እንዳገበርናውን ክንከይት ስለዘለና ነት ንገብሮ ምስልሳት ንጥፈታት እሞ ክቡራት አጋይሽና አይ ሆፕ ተራዳዲኩም ክትኮኑ መን ጀሚሩ በመን ክስታይ ይገብር ናኹም ገጽፈልኩም እቲ መድረኽ ሕጂ እንደገመ እንቋ ዳሕን መጻቁ መድረኽ ናኹም ክቡራት አጋይሽ ጸጋይ ነጋሼ ይስማዕ አይደለሁም ጽቡ ስማዓሎ ጸጋይ አቶ ጸጋይ ነጋሽ ተዘይ ተጋጌ ጽቡ ስማዓሎ እሞ መጀመሪያ ክብሪ ለዛብኩምና ክብሪ ሃብኩም እዚ حساباتنا تمكروتاتنا كمون فتح خون اللو يخون خون زي كونس اللو نبلو حساباتنا قربنا لومي كابتي لاي ازواو من العال ارتوان فتحي سلسته قريبنا لنا سجاي نغاش انا كلاي مكونن ابراهام سالسايكا جنات بيابره ስለዚህ ከነገርና ነው ወይና መጀመሪያ ተሞክሮታት ጸጋይ ባለይ ከሩበ እተሞክሮ ድሕሪ ለካቲት 2019 ማለት ንሰላማዊ ሰልፊ ናይዚ ሜይ 24 2019 ተበግሶ ዝወሰድናዮ ጀሚርና ክሳብታና መወዳእታ ጉምበት 15 ዝገበርናዮ ተሞክሮታት ይقربናዮ ሐሳብ ከመኮንን ተርቢ እዚ ካልኣይ ክፋልዩ ኣብ ሳልሳይ ክፋል ገምጋምና ኣብ ገምጋምና ናአቱ ኣብ ገምጋምዚ ሰለስቴና እናተሓጋገዝና ከነقربوይና ስለዚ ከምዚ መስል ክቅጽል እንድሕር ኮይነቲ ሌላ ባይ ናብቲ መደቡን ከአቱ ተቆይኖ ሓደ ግበር ኦኬ ጽቡ ጸጋይ ነጋሽ ይባል አማይ መጨቃት ትባል ዓዲ ካብ ዓዲ ኋላ ከባቢ 2 ኪሎ ሜትር ፍራን ተኸውን በዚያዳ ምብራቃዊ ደቡባዊ ምብራቅ ተወሊደ ዓብየ ትምህርቲ ኦፍ ኮርስ መባዕታዊ ትምህርቲ ዓዲ ኋላ ሃይ ስኩል መንደፈራ እተሞክሮይ
بواسا نيره حارستاي نيره كعسو تصواتاي نيره تفلطات دانتاتات ناي من دخلا يكون عدوها بوي سكاوت نيره حنتي واس بحال ازيا اجداسيت من قسقاس من مسريتنا بتي حبو بوليتيكاوي من قسقاس ويكا اندرغراوند بوليتيكاوي من قسقاس سفيح من قسقاس اكايدنا ازي مستي نا سمرا يونيفرسيتي نا عدسا يونيفرسيتي تتحازون كوينو ازي اجداس زخونه وصيت غيري سبعنا 4 ابتقال حنتي تاسلفه تاك ارزواو سرعي تبال مثل جماهير دحراون ابرايليت حساب تقال حنتي ارترا نا مري السودان تدفيات وص هم الى صنيحه 81 موداتا حساب 82 موداتا خاب كروكن صنيحه مالت اب السودان اب غدارف نا بسمين امريكا بولدر كولورادو ابزون كلتا مصحفتي كدالو خيله حنتي كيدان زعاتوي بشحن شعتن سوانا شعتن كغلايتون حياه زانتا صنع فوري بشحن شعتن 10 شعتن كلتين زما ساسل ينزترها ابتينا كنا جنريشن من سي امونغو تمرتي نسنت قالسي زنبورو هموت كلها نصبرا ان زدل صامالتين دحريون كاب شحن شعتميتن 94 جميره كساكو تشحن سلستن نصبرا ارترات بال نصيحت يدالو نيره اذا نصيحت زيا بالتوك فيسبوك ويب سايتاتو ابزين برالو وانيات مسريتان شعو جن زي دهاي سنحلا عواته نسكرمكم دالن ازمرينو كا تبلقلن مالتي كابو تموداتا اب حزباو ملعال بفلاي كا دحرينا الى امبارسا اب حزباو ملعال ارتران فتحي ينقاساقس كمون اب دنفر ارتران دليت فتحي اب كولورادو يزبلون ينقاساقس كلتي استحاحزن ديريو مبدع كوده يغنيله اوكي اي ثانك يو اتو ጸጋይ ነጋሽ ተዘይተጋገ ሌላ حسن በለገሩ من يدمጽ بدحሪው ወይዘሮ ገነት ወይ መኮንን አቶ መኮንን አለሁም ተወንኩም يسمع له ده ماشي ثانك يو مو سلام كورات احوات بقدامነት ابزيناي لومي معالتي ناي زتمدب قريبنا زعبا تمكروتات ناي حزباو ملعال ايرتراويان فتحي كم اون بزعباتي اب غنبوت 14 او واشنطن دي سي استخايده سلاماو سلفن حزباو وعلا زوسدنايو تبغسون جمجامن تخاتاتلتنا اي زمدبزي نخنقرب زغبركم لنا قدمه بزح مسجن سمي مكونن ابراهام يبال مغماطي اب كتما شارلتيو نورث كارولاينا مالتيو ندحر بايتاي زبلكه تحصل ابيله ابال ناي تغادلو حرنت ايرتران زي سلفي ديمقراسي ايرتران كوينه نقل عامتات تقاليسه حج دما ابال حزباو ملعال ايرتران فتحي درجه نوز امريكا مالتيو ابال حزباوي منقسقاس مدحنت هاجر ناي شارلت نورث كارولاينا كوينه دما نتفالو مالتي يغني الله هلا سمع لك دو وريد كل اخي جنت وريد كل اخي حاجه حزين هاي سمع لك دو هذا قبر ليمو هاي اول نزي علمي زغبركم لنا كمسجنكم يدلي حدر جغاننا غزا حدير جغاننا سمي جنت قبري بهال اب ኤርትራ ተወሊደ اب አዲስ አበባ አቤ ابا ዲስክሎዠር ከገበርን ድሕር ኮይነ ቆሮብ ትግርኛ ሕስር ይብለኒሞ እንድሕር ሞር እንግሊሽ ኣብዚሄ የቅሬታ ይሓትት ኣቀዲመ
ካብ ኣዲስ ኣበባ ናብ ስደት ኣምርሐ ሕጂ ኣብ ኣሜሪካ ናይ ሚኒሶታ ተቐማጢት ናይ ፕሮፌሽን ድሕር ባይታይ ኣነ ነርስ ፕራክቲሽነር ናይ ማስተር ዲግሪ ብሄልት ሳይንስን ብነርሲንግ ኣለኒ ኣብ ሆስፒታል ድማ ከም hospitalist ዝበሃል ይሰርሕ ማለት እዩ ብናይ ደለይቲ ፍትሒ ድሕር ባይታይ ኣብ ሚኒሶታ ሲኒት ኤርትራውያን ኣብ ሚኒሶታ ዝብል ዝተበሃል ናይ ደለይቲ ፍትሒ በርጌሳዊት ማሕበር ኣላትና ኣብኣ 10 ዓመት ኣለኒ ነዚ ስርዓት ካብ ዝነጽጎ ግን ዝሓለፈ 4 ዓመት ኣክቲቭ ኮይነ መስሕ ህዋተይ ደለይቲ ፍትሒ ይቃለስ ኣለሁ ሎሚ መስየ ዘለኹ ንሲኒት ወኪለ ከይኮነ ብውልቀየ እዚ ናይ ከላልያ እንድሕር ኮይነ ንሲኒት ኤርትራውያን ኣብ ሚኒሶታ ደለይቲ ፍትሒ ብዙሕ ትነጥፍ ኣብ ሚኒሶታ ነቲ ማሕበረሰብ ናይ ሓበሬታ ናይ መሃብ ነቲ ፕሮፓጋንዳ ዝመጽእ ካብ እቲ ስርዓት ናይ ምብዳህ ብዙሕ ባይታ ፈጢራላ ብኡ ናይ ሬድዮ the voice of Senate Eritrea in Minnesota ዝብል ሬድዮ ለና ኣውካ ኣነ ኣክቲቭሊ ከም ዲጄ ሆስት ኮይነ ይሰርሐ ምስሕ ህዋተይ ካልእ ድማ ናይ ጥዕና ፕሮግራም ኣለና ናይ ሕዱር ሕማም ከምዚ ሽኮርያ ድዩ ደም ብዝሒ ካልኣት ንተማሃሮ ናይ ኮሌጅ ፊልድ እንታይ ኣሎ ጽቡቕ ኣሎ ኮሚታት ንህዝብና ነቕርቢና ዊክሊ ማለት እዩ ሶሙናዊ ማለት እዩ እሞ ናይ ናተይ ናይ ገነት ገብረ ድሕረ ባይታ እዚ ይመስል ይቐነየለይ ኦኬ ታንክ ዩ ክብርቲ ሓፍትና ወይዘሮ ገነት ገብረ I think ከመይ ክትሕዝወኹም መጀመርታ ተዘይተጋገ ንክቡር ኣቶ ጸጋይ ነጋሽ ኢኻ መስለኒ መጀመርታ ክጅምር ተዘይተጋገ ትመድረኽ ንዓኹም መርሕዎን በዓልኩም ክሳብ ወዲኹም ኣብ መደብ ናይ ሕቶን መልስን ተሰጋጉርና ሚክሮፎን ንዓኹም ጽቡቕ ስማዕተሊ ሓደ ግበሩለይ ጸጋይ ነጋሽ ኦኬ እሞ ምስጋና መወዳእታ ይብሉን ጻዕርታትኩም ነዚ ናይ ሎም መዓልቲ ጥራሕ ዝዕቀና ኣይኮነን ብቐጻሊ ትገብርዎ ዘለኹም ጻዕሪ እሞ ከዓ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ዛዕባታት ናይ ኤርትራ ህልው ኩነታት ኤርትራ ተቕርብዎ ዘለኹም ናይ ብሓቂ መጎስ ይግባእኩም ብኸምኡ ክትቅጽሎ እንዳሓየልኩም ክትከዱ ከዓ ተስፋ ገብር ብዝኾነ ሎሚ 31 መስከረም እዚ ነሐሴ እዩ ድሮ ባሕቲ መስከረም እሞ እዚ ሁሉ ናይ ቃልስና ናይ ቦታው ቃልስና መሰረት ዝኾነ ባሕቲ መስከረም ጽባሕ ክንውዕልና ስለዚ እንኳዕ ናብ ባሕቲ መስከረም ብድሓን ኣብፅሓና ባሕቲ መስከረም ኢለ ስቁኢለ ክሓልፍ ኣይመረፅን ኢድሪስ ሓሚድ ዓዋተ ከይዘከርኩ ኢድሪስ ሓሚድ ዓዋተ ዋላ ካብ 74 ናት ሒዘ ኣብ ተጋድሎ ሓንቲ ኤርትራ ይቃልስ እንተነበርኩ ኣይፈልጦን ነይረ እንተበልኩ ዝተጋነነ ነገር ኣይኮነን ግን ሓደ ሓውና ሃይለ ስላሴ ወልዱ ብ35 ዓመት زيبهال سعري غيرو زي تفنقله امني فنقيلو زقربا مصحف عواته 4 غزي 5 غزي انبدا ስለዚህ ተማሃራይ ናይ ዓዋተ ኮይነ ነፍሰይ ቆጽራ ሓንቲ ነገር ብኡ ክጅምር ኣብ ሓደ ኣጋጣሚ እንታይ ብል ክምዕድ ከሎ ነቶም ምስኡ ዝነበሩ ተጋደልቲ በሃይማኖት እተፈላለኹም ለማዓልቲ ግን ተፈኣት ናትኩም ያ ንቃልስ ኣለና በሃልቲ ኢና እምበር ኣብ ከበሳ ረጊኡ ዘሎ ህዝቢ ምስተልዓለ ኣብዚ ከባቢ ዘሎ ምስተልዓለ እዩ ዘረባ እምበር ሕጂ ደኣ ምን ይፈልጠና ስለዚ ሎሚ ሒደት ኣለና ጽባሕ ህዝብና ምስዓበና ክንበዝሒና ሓምድ እዚ ኣብ 1961 62
ዝፈለጦ ዝተረድኦ ዝተረዓዮ ራእይ ክሳብ ሕጂ ግቡእ ክርዳእናን ብግቡእ ክንሰርሐሉን ኣጸጊመና ኣሎ ከምኡውን ሓደ ናይ ፖሊስ ሓላፊ ዝነበረ ክራንከል ዝበሃል ኣብ ኤርትራ ወይ ኣብ ከባቢ ኣውርደት ኣብ ዝፀሓፎ ሰነድ ሓመድ ብቋንቋ ጥልያን ዘስምዖ መደረ ኣብዝን ኣብትን ኣስዒብናዮ ኣብ ዝገበርናዮ ርክባት ኣብትን ስዒብና ኣብ ዝገበርናዮ ርክባት ከም ዘስተባሃል ኩሉ ዓዋተ ብፖለቲካዊ መርዚ ዝተለኽፈ ምዃኑ ዘይከምቲ ልዙብ ዝኾነ ትርኢቱ ነዳርን ዘይተፃዋርን ባህርያት ዘለዎ ኮይኑ ረኺበዮ ይብል ኣብ ኣይንፈላለያ እታ መፅሓፍ እዚ እቲ ጉዳይ እንታይ ክራንከል በትናቱ ሚዛን ንሕና ግን ዓዋተ ብፖለቲካዊ መርዚ ስለቲ ፖለቲካ ዘይኮነስ ብሃገራዊ መርዚ ብሃገራዊ ፍቅሪ ዝተበገሰን ዝበደህን ጅግና ምዃኑ ከይዘከርኩ ክሓልፍ ኣይደለን ኣብዛ መዓልቲ እዚኣ ስለዚ እቲ ቃልስና እውን ነዚ ኣብነት ነዚ ከም ሞዴል እናወሰድና ክንሪኦን ንሽግራት ክንፈትሕን ክንበቅዕ ተስፋ ኣለኒ ብዛዕባ ህዝባዊ ምልዓል ኤርትራውያን ፍትሒ ህዝባዊ ምልዓል ፖለቲካዊ ህዝባዊ ምልዓል ኤርትራውያን ፍትሒ ፖለቲካዊ ምትእስሳር ውድብ ኣይኮነን ማሕበር ከዓ ኣይኮነን ታይዳ ፖለቲካዊ ወይ ናይተን ከተማታት ናይ ዘተኣሳስር ሓደ ክፍሊ ዘወሃህድ እዩ እዚ ነዚ ኩነታት እዚ ክፈጥር ዝኸኣለ ድሕሪት ናይ ላምፓዱሳ ጥቅምቲ 3 2013 كم تذكروا كلنا نذكروا كم 370 كأوز وزحون إيرتران أما كلا بحري قدايات زخونه دحريو وا أمو ذو سرعة زي نعنا كنحزن كنبكي كننبع إذا لينا هالوه نحنا بقى نسأل زي نزي زنبعنان زبكينان إذا شجر زي زور لنا نزلو سرعة كنورد كنلقس حبيرنا خنك على سالنا نزبل استجمره ስለዚህ ነቲ አሰቃቂ ተረክቦ ናይ መጀመርቱ ይነበረ ግን ኣብ ዓለም ብዙሕ ሰማዕ ረኺቡ ተቃሊሑ ዓውዓዊሉ ስለዚህ እዚ በደረጃ ከተማ ዘይኮነስ ከተማታቱን ተራኺበን ሓደ ምንቅስቃስ ክገብራ ሓደ መድረክ ከፊቱ ጌርና ይኻ ስለዚህ أب أورحي الثلاثة أبو حموشة على الثلاثة قال شو منتج خورا كتماتات تراخيبا حدث على حدث من نعلة حد سؤال يزواهم من العال يرتان فتحي زبهال ناي متأسسا زواهد نتن كتماتات تاشم خنفتر تسمعنا مالتي سوزي خمزي يجمر اتي يزواو من العال بزوان زيك ساعة 9 ختماتات بصح نيرو ساعة 10 13 14 زبصحون زبصح الوان ونيرو دغنا ግን እንታይ ተቃልስና ሁላትና ከምንፈልጦ ኩነታት ገለ ዝረሳስን ፍጠር ከሎ ንረስን ኩነታት ክዝሕል ከሎ ከዓ ባይታን ዘብቅ ስለዚ ናይ ህዝባዊ ምልዓል ሓያልነትን ድኽመትን ናይተን ውጽኢት ናይተን ኩለን ኣባላት ከተማታት እንበር ናይ ገዛእ ነብሱ ኣይኮነን ናይ ገዛእ ነብሱ ድኽመት ከልዎ ይክእልን ናይ ገዛእ ነብሱ ሓያልነት ከልዎ ይክእልን ምትሳል ዘወሃህድ ጥራሕ ስለዚ ቀንዲ ዝነበረ ኣጽቂቕና ዝተንቀሳቐስናሉ ነገር እንታይ እዩ እቲ استفعل مخنياتات كاب قالس بخيو زنبره انتينا سايلنت ماجوريتي اباراديركا انصار ازي ناي طفاتن ناي صنتتن زخونه سرعات مدلف
بعد تقدر يقول على اساس من الغاز لذي نخبده استمجسي زي حاجرنا مدحان بكل عقمتات صقاتات الحزب ارترا التاساسيرون حاقيفون ادمع عقده كبركت يتبجسوا تقاليسو خا اتقندي نايزي اغاوا قلال سازي كاب تحتنا بلعلي مستنكالوت كا غودنا ورخكب بموها درجه زخيد قندي اغداسنوتن تايو اتي حزبي ابايتو ابكتمو كوينو يزاته اغاوا سرارحو ينصر اغا مرارحو يحنصص نس كتحتنا بلعل يساتفو وانو خخون واننت يسمعوا مالك بخالفه نسلكواتات ناي هدف وي انتم تقربوا نركم بزح نغرات نيرو نخموز امثله سلكواتات اول بخدام خاصلت فالت ولا 100% كتصفوا انت زي كاله ግን ሚኒማይዝ ገብሮ ኣብስተሓተ ሓደጋታቱ ኣብስተሓተ ደረጃው ከወርዶ ዝኽእል ማለት እዩ ስለዚህ እዚ ምንቅስቃስ እዚ ህዝባዊ ስለዝኾነ ህዝባውነት ከኣ ብዙሕነት ማለት እዩ ብዙሕነት ከኣ ምልእዛዝ ስለዚህ ህዝባዊ ምልዓዓል ኤርትራን ፍትሒ ብድምር ኣብዚ ካብ 2014 እስቆመ ንድሓር ዝገበሮም ነገራት ኣውርክቱ ምክንያቱ ዳሕራይ ኣብ ሕቶን መልስን ዝያዳ ናብቲ ዝርዝራት እንዳኣተና ክንከይድ ስለዝኾና ሆፍሊ ዓሚቕ ኣፍራይ ዝኾነ ፍትሓት ክንካየድ ኣብዚ ንባዕሉ እቲ ካብ ን5-6 ዓመታት ኣብዚ እዋን እዚ 9 ከተማታት ተኣሳሲረን ብሓደ ክሰርሓ ናይ ምግባር እቲ ኮንሲስተንሲ ወይ ቀጻሊ ህልውና ሓደ ንባዕሉ ክሬዲት እዩ ኣብ ዋሽንግተን ዲሲ ዘበገሶ ባዕሉ ኣብ 2015 ምስለን ተዘጋጀ ሰላማዊ ሰልፊ ኣካይዱ ኣብ ጥቅምቲ 2016 ኣብ ኒውዮርክ ዝተኻየደ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ኣበጊስዎ ግን በህዝባዊ ምልዓዓል ጥራሕ ክኸይድ ስለዘይነበሮ ካልኦት ክሳተፍዎ ገይሩ ማዕወት ከዓ ተደምድሙ ኣብ ዝሓለፈ ዓመት ከባቢ ወርሒ መጀመርያ ናይ 2018 ክልተ ህቡባት ድምፃውያን ተቃለስቲ ወይ ህቡባት ስነ ኪነታውያን ወይ ጥበባውያን ብገንዘብ ፀገም ኣብ ኣቴንስ ኣብ ፀገም ኣቴም ስለዝነበሩ ኩነታቶም ከዓ ስለዝፈለጥና ንሕና ኣዋፂና ክሳብ $40,000 ሰዲድና ኣሎም ገለ ካብቲ ፀገማቶም ክፈትሑ ክኢሎም እዚ እውን ህዝባዊ ምልዓዓል ክሳብ ክንደይ እንዳተሓጋገዘን እንዳተረጋገፈን ክኸይድ ዘለዎ ኣብነታዊ ምልክት ማለት እዩ ኣብ ኩሉ እቲ መዓልታዊ ብድኾነ ኣብነት ኣብ ኣስመራ ባኽርያ ዝነበረ ብኡ ደገፍና ገሊፅና ኣብ ምስዓር ህግደፍ ምስና ኤርትራን ፖለቲካዊ ውድባት ዕላማ ተመላላእን ተረጋጋፈን ስለዝኾነ ኣባላት ፖለቲካዊ ውድባት ኣብ ህዝባዊ ምልዓዓል ኤርትራውያን ንፍትሒ ድርብ ኣባልነት ብምሓዝ ምሳና ሓቢርኩም ክትቃለሱ ንዕድም ኣብቲ ነተን ዘይተወደባ ዘለዋ ከተማታት ንምውዳብ እንካየዶ ዘለና ፃዕሪ ሓገዝኩም ከይፍለየና ንማሕፀን ዝብል ፀዋዒት ብወርሓ 2018 ከዓ ኣቕሪብና ወርሓ 31 ማለት እዩ ቀፂሉ ናይ ሓባር ሽቶና ንህግደፍ ምስዓርን ህዝብ ንፍትሒ ንግዛኣትን ሕጊ ሰላምን ዲሞክራሲን ንምርጋፅ ኣብ ዝግበሩ ፃዕርታት ኩሉ ዝከኣልና ክንገብር ዓቕምታትና ክንዋሃድን ወይ ብጥሙር ፀዓት ንሓባራዊ ስራሕ ከም ስትራቴጂካዊ መወሲድና ክንቃለስ ንዕድመኩም ዝብል ጽሑፍ ናብ 14 በርጌሳውያን ህዝባውያን ፖለቲካውያን እንቅስቃሳት ልዕለት 5 ዕለት 2008 ፀዋዒት ኣቕሪብና ብፀዋዒትና መሰረት ሓምለ 14
كم بكتشحن 18 عصرت 4 يزوايان تكالات استراخبولو وي بتلكونفرنس مالتي شمونت نطبطات زلو سمنع عصيقن كما كلالو زخلو بزياوي حيل عمامون اقينا هذا خابزي اتي اساسن ادن زنبر ويا وان كندن حنا بريس ريليز بهزواو من العال احنا وص ناي كلن الله زبهالا زرخبنا نادراشن احابيرنا حاده بريس ريليز نتي زخيز زنبر الناس كفتان مرقصنا خن ارترايان زغلص اوصينا الإيد ابي احمد ب اب واشنطن دي سي زغور اخيرا اب ايدو تركيبو مالتي اب جنبا سلاماو سلفن كينون تسالت قيما نزنبات استنداو شماغله تراخيبنا بحوار كنسرحن دلوات مخانان اب حداق 10 شعته 10 شو من تراخيبنا قدمت يتمتك نزاته ادم قريبنا وصيت جنا اونتا اي ترخبن سلامتاي تي ببين خامخاد وين زنبره من قسقاس رديصكا كال مفتار نتزنبره بروسس ابكلته مقراط بونت كمزي بحلي نورم يكون زلو تناي ارتو بوليتيكا وانسي زوين كابتي دحراي اب جمجمان نقربو صبيانا خنورو وينا بو مخنيات نساته ما يتعوتون تعوت زنبرو هاغراوي انقساسون ايتعوتن اما جمرتا لكاتيت ناي زعمت زي ناي واشنطن دي سي ايجي سي ايجي ECJ تبعال من قصاص إيرتران كوميتي فور جاستس واشنطن دي سي كوابيان كم محور قيمم سلاز فلتنا نابهم دبدبه صحفنا زغا كاب قدم حجي زياده بزد معقباب ترير هاجراو مختنا ان تقولون حاجر كندحن قربنتنا نراغصلو قواني بزي تردو ازي كنزارب افنا وركب لكاتي 16 كنكايد فقادنيات كتكونوا بتحتنا حتى زي دبدابه اغربنا تتوبغسو ازيو كابز توبغسو زي انتاي غيرنا كمي كوينو اموداتو مكونن كقربوي اتويت جن بخمزيا حصرا بخربا احطو المرسن كا زياده خنصفو انا مو سنيلكم سمعكم المسجن كبرتك كبرت ناتكم كا ناتي موغسي يرمي الله ثانك يو اوكي كونتينيو كبرتا غاشنا حيل من سوري وثيقه ما جميره له هراي حاولنا ما كنا نحرر لك كنت كبر حاو نبخا مدرك كبر حاولنا اوكي اسمع له خديه اسمع له خديه حدا بس كبر لي اوكي ثانك يو صبح ما تي احترا بي زغايتي تومكزو من العال سوغلي سولو منالبات كم وسختا كسمر الله زدلي بوغني تي صغاي زقربو بدرجه حزبو من العال تسرح سراحي دمتن كتماتات وين بب ختم ان درجه بزحكم نغيرون سريحان يعني حجي قال خاطي انا ذكرون ابنت ميديا بزي ميديا بزح نغير كنسرح سلا زي نقل باستقاله متن نتي فلاي نتي اب ايرترا زرغح زلو ناي ميديا تكالات كنحجزو لنا خان زبلنا ابنت بدرجه مالتي نعسنا بتخاتاتالي ገንዘባው حاجز كنقبر صحيحنا مالتي ابرسيو زيناي جنبا سلاماو سلف خغبر كله ገንዘብ نتوم بسان ገንዘብ كابتي سلاماو سلفي بقيروم كوعلو زخلو احوات ساتو متان كابتي سلاماو سلفي بقيروم كيوعلو بمالت ገንዘብ አዋጪና ናብتناي جنبا سلاماو سلفون حاجزنا مالتي كل حاجات نقبر بحتيرو نسيتي سوق ودعالي ون قبرنا حاجز نيرو لعل كله بنتنا هنا صراح فكورس تي بوليتيكا ويغوسغواس لزغونه نتي حزبا ونقحاتنا حزبنا كنا بال
نتزلو خناتات قبو مرداتان المقبار أبتفلالي وان استفلالي أقايش كيلاتات نمويا كيلاتات مغورات تموكرو زلوهم بدلي نوح عمتات يسألوا سو إن عدلنا ولا وزعتني ذاتنا تكاو أستمرو بكتمانا نخل كايد قوش مشنا مالتي سلازي زقل خبتي نستقبر تاشميو أدخال كتماتاتون أمشور لك كمزانة تقصد الله صراح يقبر كمزنا بريتي ناتي حوالي مالتي موتا نعيد لو معتي تواهي باي مزلا مدب إزي زوسرنا يو تبقسو ناي واشنطن دي سي بزعلو of course جمجام لحركة قربنا قلنا أتليس بفورم ناي تايم لاين ناي جزء سلدا جرا كأربو فتنة أبزي ناي واشنطن دي سي وعلو نحنا تساتف تطرح زي كون ناسي أرجست إلى ونير لازم نحسب على فولتوني وحياته بزحسب نخي فولتون بزح تسريح له شو زونه حجي جنتي ناراتيف بعلى هنا كن قلتوس أدلا يخوين سلز معنا سلز نبرة خناتات أو رجله في التنينة سلزي تقول دايا قبل مجمرة أنا في فبراير جمر فبراير I think فبراير حدا قبلي مثلاً أبانات محبركم من واشنطن دي سي واشنطن دي سي من فبراير 11 ناي فنكل زخرة ناي فنكل سرحت سلام وصل فخن جبرينا إلهم يعدون عمو نحن مو زيناي فبراير 11 سلام وصل فسي نمتاز حالكم دي ماشين نحن أبت كبابنا يصلنا بعل ماي 24 25 سي عالي مدب كنجبر مدب علىنا حساب علىنا سلام وصل في كم قال كينو سلام وصل في استأمته بروجكت كنجبر سنة حساب علىنا مسخاتكم كوي نامو إذا ناي فبراير 11 سديت أن حيلان حتى مالكي نسونجن سوداو سنة مخاني نقولنا سلازم ورحان ترى أخو كوينو عاوتنا من نيلكم نحنا ون تزكال كنحجزكم ترى بجنزب زحي كوينو كنحجز أنت ترى أنتم أبت نحنا زلنايو كتمات زلوا ولا ليش تحيي بالروبو كول غيركم اللي حركة ترهبوا أنتوا تليفونكم تي تليفون نمبر 1 فوبايل كنجبرنا خلينا قلنا ولا تليفون قصرنا أي أبالتنا خي ترفيهنا مالتي جن انتهي تلابينا يوم إتانا فبراير 11 سلام وصل في مستودات جن نصبحيتا نحنا نسهم كنراقب علينا مغنياتو تي planning session already كجمر سلازلوا عبي مدرك أخون حساب سلازنبر لحريتانا فبراير 11 سلام وصل في نحنا نسهم كنراقب يمين كالباهال نتنا ماي 24 25 عبي سلام وصل فين كنيوز تأمت مدبن محبار كوينا كن تحازون بلو مالتي بس سامعنا نفعله نسوم تاني فبراير 10 حد سلام وصل في كايدوا مالتي بالحري ونحنا نصدق نيرنا تتصورنا مالتي كنت شعور مستلابنايو anyway جزء وسيلهم قالت إفهم أي تصور in fact أي تصور عنانون نحنا بتليفون كن رخبهم فتينا أما ترشلو أنت يمجرهم ناي كلن كتماتات أخيبات سوي عمالك كلن كتماتات كانوا سكف كتما سلسلة سب كموتو الله وميلهم حديثهم كابتفل على كتماتات كا سبعة متيوم مالك حجي أبتي أخيبا بزعباتي بوجن هزبا من لعن بصحف زقرب لهم حسن ولا بتليفون زت محل على فلهم ملأختي ولا خن دفر أدرس خون حبرتها كي كافلونة هزبي راح نسوم كما بجستنا يتقدين كمونتاتنا يتقدين كلهم نتأخيبا أكيدو مو مالتيو كلها ناس بينا توماتي أخيبا ساتفنا زنبرنا خبزوا من لحال مالتيو جن نبدخنا عبها مريزنا مالتيو زخونا خبانا استزارة بس باين برن قرتي ناس إلى نوصينا مالتيو حتى أخيبا بدفريو حدقة ثلاثة أخيبات ساتفنا مالتيو أبتز جبر زنبر أخيباتات قل خبت زكاة زنبر أرستات متانيرو إن فاكت أنا مجمرة زكاة هنا تعلت هنيرة تعلت وسيلة مالتي يومنا مالتي تعلت عربن كلام خونا لو جلس بالنيرو نحن جن أبتز جبرنا يو دهساس بفلايتهم أبانات كونغرس عربي انت أخوينو لك مع واشنطن دي سي سنح أبان كونغرس لزين له
موت نحنا سلام سلفون امباكت خلون حكوين نساتو ما بزلو لكون على سلام سلفي حموس نتخوني حشنا يتي باخيبا وكاتي بعل عرب لكون يخل جلز بالبروبوزالينا قريبنا نيرنا انو يزي بحكاتيو اما ترشا ግን በትዝነበረ አኺባ ውሳኔ ወጪና ማለት እቲ ጉዳይ ከምትንሃ ፕሮፖዝ ገበርናዮ ኣብ May 23 and 24 ሓሙስና ዓርብ ንኮን ወዲና በዝነ ወጽ ማለት እዩ ድሕሪኡ ኣትቆጽሉ ዝመጽ አኺባ እሳ ዛርስት እዚያ እንደገና ትላዓል ማለት እዩ እንደገና ዛዓለት ያ ክይርዋ ይፍትኑ ንሕና ግን ሞዝሲ ወሲና እንዲና ደረጃ አኺባ ስለዚህ ለምታይ ድሕሪት ንለሳለና በትዘሰማዕናሉ ንኺድ ኢልና ነዚ ነገር እዚ ብኾሞ ንኽተሓዝ ንፍትን ማለት እዩ ድሓር ግን بدرجة أخيرة أبزي تسامحنا له زي على تزين خير كبر مالك حجي in fairness نتوم عدالوتي نتوم ناي واشنطن زي محوركم بقول كنا قلنا رخيبومنا حجي نحاجي اليوم رخيبومني أنا أي نزي قبولو يخيلي مهنياتو أنا وانا ختمة مستملسكو تا حموسنا عربن سياك تعمني عربن كرامن انت تخون زولون سبات نيرهم ስለዚህ individually ከሙል ቀሰብ እነቱ ውሳኔቲ ቅቦሎ ብዙ ኃይል ጸግመን ነይሩ ግን እቲ አገባብ ግን ታሉ ዘይ መንባሩ አይደገፍኩም ኩላህናውን አይደገፍና ማለት እዩ ማለት በደረጃ አኺባ ዝወሰናዮ ውሱናት ሰባት ይስዕሩ ስለዝነበሩ ማለት እዩ በድሕሪኡ እቲ አኺባ ቀጽሉ دحرم من تايم تينا مالتيو مو حجي حنتي إزبا سلسته ساب كمريس سلسته نوسان شماغلتات كنا قومينا يرونا مالتيو حجي نحنا رما مو زبو دايز غنم مقوارناسي مجمريا حنتي أدلال شماغلينا خندارو زلنا كننزز زلنا نبلون نسومغن نو تي chain of command clear متان خون نحنا مجمريا سلسته نوسان شماغلتات الى هنوص ندينا متينا زلنا بلو زون بز هيك تاعنا ريلي هو غزي وسيد زي خته ازي امچرشا እንደገና ዝጉዳይ ዞን በውሳኔ ማለት እንት አኺው ዝነበረ ህዝቢ በውሳኔ لا زخون ነገር ክጅምር ከለኻ ዝሆነ ፕሮጀክት ክጅምር ከለኻ ሲ ነቲ ፕሮጀክት ማኔጅ ዝገብሮ ሓደ አካል ይልካ ሓደ አዳላው ሽማግለ ይዝልካ ብድሕሪት አዳላው ሽማግለ ንስቆመ ነቲ አዳላው ሽማግለ ዝሕግዝ ካለ ንውሳን ሽማግለታት እንድሕር ዘድሉ ኮይኑ ንሱ ከም አጀንዳ ክቀርብ ይኽእል ተላዘድሉ ኮይኑ ክንደይ እንታይ ዝገብር በኸመይ ኢልካ ክትዛረብ ትኽእል ተዘይ ኮይኑ ግን ብድሕሪት ንውሳን ሽማግለታት ካን ኣብ ሽም ዝኸይድ ጉዳይ ኣይኮነን ተባሂልና anyway በዚ ተወሲኑ ማለት እዩ እቲ ውሳኔ ኾም ጌርና ታሽማግለ ክትቆም ከን ዘለዋ ሞታ ሽማግለ በኸመይ አገባብ ክትቆም ኣለዋ ተባሂሉ ሞታ ሽማግለ በቃ ካብ ነፍስ ወከፍ ከተማ ሓደ ሰብ ንምረጽ ተባሂሉ ምርጫ ነበር ኢልና ስለዚ ወሰና ምርጫ ይግበር ሹራ ማለት እዩ ነፍስ ወከፍ ከተማ ተንተጋሊየን ዝነበራ ከተማታት ሓደ ሰብ ይራው ወይ ከዓ ሓደ ሰብ ይመርጻ ካብ ነፍስ ወከፍ ከተማ ሰለስተ ሰባት ይመጽኦም ነይሮም ኣብ ታኺባ ሕጂቶም መጽኦም ዝነበሩ ሰባት ካብ ከተማም ሓደ ይመርጹ እዚ ገሌና ቁላት ቁጥሪ ሒዝና ዝመጻና ከተማታት ስለዝነበርና easily ነቲ ንዓና ዝውክለና ሰብ ክንመርጽ ኪልና ማለት እዩ እተን ከይተዳለዋ ዝመጻ ገሌን ሓደ ሰብ ጥራሕ ሒዘን ዝመጻ ገሌን ክልተ ሰብ ገሌን ካፈጺማ ዝነበራ ድማ ንሃና ምርጫ ብኢሜል ጌርና ክንስዕበልኩም ኢና ይብላ ማለት እዩ በዝን ፈራለ ማለት እዩ ግን ታይና ወዲና ኣብዛ ኸባ እዚኣ ታሽማግለ ክትቆም ከም ዘለዋ ታዳላዊ ሽማግለ ማለት እዩ እቲ ምርጫውን ክግበር ከም ዘለዎ ተሰማዕናስ ኦሬዲ ወንቲ ምርጫ ንጅምር እዩ ገሌና ተመሪጽና ገሌና ኢሜል ጌርና ትናና ምርጫ ክንስዕብ ምዃንና ተሰማዕና ንወጽእ بدحر ذا أخيبا تبدحيا السعادة أبصمنا متأت أخيبا تأخيبا كجمر كله ساتهم again حجي أنا أسمعت كتير كسائد اللي نجن نزا أخيبا كسحجي زمر حوز ذلو يتوم كاب محبركم ناي واشنطن دي سي زمر سواتهم أبتي محبركم واشنطن دي سي نزلوهم أحواتهم نزا أخيبا زمر حوز ذلو مالك حجي أبزا أتكلاز المسألة أخيبا እንደገና ነታናይ ሰለስተ ንውሳን ሽማግለታት ሽማግለ ጉዳይ ይምጽልና ማለት ነው ለማጀንዳና ሕጂ ነተን ሰለስተ ንውሳን ሽማግለታት መጀመሪያ ናአን
سبات كنمززينا سبات كنمرزينا يبلونا مالك حجي موزدا قالوا قدامي أبزر يكون عن ملو مشت كنكاك عزم السنة نزقو دايزيسي وزيخاتي عنا لوس أما ترشاون بوستانين شو ما قل لك نمرز كنزلنا تسامعنا مريج آون جيرنا تنتدالينا زمت أنا ختمات مريج آجرنا زي تدالواها بإيميل جيران تناتن مريج أخس عبالنا بزكونا تسامعنا وزينا سلازس نابيكم لدحريت موصلنا زلهم إلى حتى مالتي أما ترشات ذهبنا ملسي نايب حق إذا سنبلينيرو تزول وملسيك على حجي شركة برازيل تزولوا موتنا يبقى قدامي أخيبا procedural error نيرو نايب جباب جيغا نيرو يبقى قدامي أخي سلازتنا يبقى قدامي وساني سعوري سلازلوني لتن نوسان شماغلتاتنا ننزز مجمرة يقولنا مالك أبزي عقب لنا تطوكنا بلون فتينا كنت سلست جزء سرعات اللي أنا زي أخي باخن عليه فتينا أي كلام تي ريلي أكيد السكف نايب حكي إذا تحسنسب حجون زي أصلا نانتايو بدرجة أخي با توسينو حلف وسانيتات دحر أخي با نخفر رسي وسان نيرو زي نحنا نجزءات حقي نفتحي نديمقراطية أنا نقالسنا بلنا كلنا كنز عينة جيجاتات ناتج برسلنا خمري أي مرتنا الساعة أنا متعرش أخيبا أنا استسات القوى مالتي يقولون كاروت مزوت مالتي مغنياتو زي نحنا عبد لحمتات نلعلنا حقينا نتقالسنا سي كنز عينة قول بابوز غلعه ناي سرعي تاقباب زي خبر أكثر رحا أكايدا بالزخونة مقدي كنكبن حلنا ناي فقدلناني سلازي أبزي ناي مد نقارن ناي شفت انزل لو مسرح أكنكون أي مرزنينا إلنا وطينا مالي تقرينا وطينا خلقكم قولوا خبين كابتي بروسس فتسينا يوزانا قداي ناس لزنا بري إتي ناي سلامة وسل ناي واشنطن سلامة وسلفن إتي كينوت سلامة وسلفي زحصر نايو مدبن كندي عامتات سرحنا له مدب سلزنا بري كندي زسعرنا له نابرانان حدارمان سرحنان بزح واقع زخفلنا له قداي سلزنا بري ولا خبتي أخيبا ولا تأخيبا عين ساتفون بر we still kept engaged ستومات نتي قداي زكاي بزنبورو أحوات مستوم بمطنو إنسان آخر رادو زخولو زبلنا يوم سبات النات راخبنا نتقوداي كنا عريو نتقوداي كنا سمرو تسعار فتاتنا كتسالني رمالتي ساعت ما يتشرشا مالتي سلازي بز ما قد زي anyway تا تنوسات شماغلتات يقوما مالتي أبتا زبلاز اللغة أخيبا بدحريو كتسال أخيبا يمسلني كابتن سلسة شماغلتات شعو حانتي أدلاوش تقوم مالتي سلازي أكن دي مجمع عدالة شماغلة أو إنكا بدحريو أدلاينت ناينوسان شماغلتات ترائيو كما أدلاينتن تنسنوسان شماغلتات زقوما مجمعات نوسان شماغلتات قوما تغيرو بدحريقاتي عدالة شماغلة كم زقوم تغيرو مالتي نايتا لحار سعيباز مسألة عدالة شماغلة أبو ومبر زي سلمون هاتهم كوين تمريتو مالتي حجي استيل نحنا ترفكرنا نقصل نيرنا مالتي مستوى أولات نايتا شماغلقون ولا مستوى ختم زلو سبات مالتي نحنا بكا تنهنا ريتون تاينيرو نايز زباو من اللعن زي ناي واشنطن قداي سلامة وسلفت راح كوين اختارو في يقولون كينو سلامة وسلفون زعمتك خون علو جن نسلامة وسلفي لوزمات أسبا أكيب كان مريحنة ممرات هيك أليني كنحجون زتموكروزي كيفنا بعدين أب جنباسي زاد حروي تدخل عيت مالتي سلازي قلت أنا هنقبر زلنا أتيست أدلاويت وكا السنة داوت شماغلة هزنا نوتا شو تا السنة داوت شماغلة أبكا كتمو ناخدت هزبا قصقاس كتكايد هزبا كتلعقل هزباوي بايتوتات نقوم قصقاس كتقبر نتناي هزباوي أخيباتات زعباتات كتسرع ناي مريج قطع ختوص وزت زي نيرو تنهانا فاشمو نزي مستدحر أبو ومبر كوين سمرت حاو نراخر مالتي ولا بأخيبانا ونعدمو مالتي أبناي زباوي بايتو أخيبانا ناي زباو ملعال مالتي أو نسوعو أما ترشا رؤيتهم بالصحف
انت تقربوا صبوا نيري لنا نحن عن صحف نقرب مالتي تينا احنا زقربنايو صحف كان زقربنا ثلاث نتبي بقى just تي أبناء واشنطن دي سي يس أرسل موصل فترة حاسيلو خطر في يقولون شنو وجن سرجيرنا له نوصل على الناس لذي أتريس أصلا راوش مال حزنا خنوصل كان زلنا خنجبر على الناس اللي نيرو نزاريبنا جن الزون أيك أربن I don't know متى أيك أربن أيك ألن هو حدا معتنا الوقت مجلسي وكاميرا دات أخوها بنا تسمع قبل جن تي نحنا زقربنا ورقت ما كل كان زي تزربحه يتزلنا حبريت عملي حجي زمس كونه نابتي لا واشنطن دي سي تعلتونا قريبو ስለነበረ እንደገና አኺባ ጀርና نحنا በደረጃ ህዝባው ማለት ሞታዳ ንግበር نحنا زقربنا حساب اي يقرب يلن እዚ ጉዳይ ነሪ ጉጽ ይخيد ከም ዘለውን ወሐል ፎቶሲብ የለን اليوم نو مريحነት አይንመርጽኒና ኢሎም ገሊኦም ከኣ ኖ مريحነት ሕጂ ክንመርጽ ኣለና ዝብሪእቶ ከም ዘለውን ሰምዕ ነርና ሕጂ ንሕና ሓንቲታ አኺባና ዝሓተትናዮ ማለት እዩ ሰሎሞን ብጽሑፍ ዝህዝብ ሲደናገር ኣሎ ገሊዩ ነዚ ጉዳይ እዚ ከም ጉባኤ ገይሩ ይሪዮሎ ከምዚ በቃ ንሕና ኺድና مريحነት መሪጽና ንወጽእ ይደሎ ገሊዩ ከኣ ካልእ መረዳእታ ሒዝሎሞ ብጽሑፍ ንስዎም ኣብዚ ናይ ዋሽንግተን ዲሲ አኺባ ዝዝባው ዋዕላ مريحነት ናይ ሙቃም እዚ መደብ ከም ዘየለ ብጽሑፍ ፕሊስ ንህዝቢ ግለጹሉ ምክንያቱ ህዝቢ مريحነት ቆማሉ ይብሉ ናብዚሉ ይመቃበላሉ ኢልና ማለት እዩ እዚ ዋይ ተገብረን እዚም ስኮነ በቃ ሞ ፕሬስ ሪሊዝ ክነውጻለና ኢልና ማለት እዩ ፕሬስ ሪሊዝ አውጪና ማለት እዩ ነቲ አኺባና ተዳለና خلا ማለት እዩ ፕሬስ ሪሊዝ ወጪው ብድሕሪ ናይ ዋሽንግተን ዲሲ ጉዳይ አርኪቡ አሁን ተሳትፈ ነይረ ቦገኔ كمان هو تساتف نيرم كالوت مالتي أبناء واشنطن دي سي of course كلنا I think كل سلف فوتو مثلني سلامو سيلفي تصبو نيرو جلجل هوا فاتي ودا حق سينا هم مسوينا جن سلامو سيلفي تغيرو نصباحيتو نتي سيمبوزيوم was no تغيرو مالتي كا سيمبوزيوم كحزبو أبتزبو على of course بزح ترانسبيرنسي ስለዘይ ነበር እንባዓልቲ ናይ ዓርብ ናይ ቀዳም ፕሮግራም በቲ ሽዑ ዝተገብረሉ አገባብ ክግበር ምዃኑ ዝፈልጥ ሰባይ ነበር ሽዑ handበት ቲ ፕሮግራማት ኩሉ ተቃይሩ guest speakers ተባሉ keynote speakers ተባሉ ከም ዘይመጹ ሽዑ ሰሚዕና እቲ ዓርብ ተዳልዩ ዝነበረ መደብ ከም ዘይለ ሽዑ ፈሊጥና ማለት እዩ ቶም ወክልቲ ናይ ከተማታት ምስቲ ህዝቢ ኮይኖም ከም ዘይከቡ ሽዑ ሰሚዕና you know ገርመና ነይሩ what's going on እንታይ ይዝኸይድ ዘሎ ንብል ነርና ግን አቡን ዓብጌጋ ተገይሩ ማለት እዩ ዝተገብረ ዓብጌጋ እንታይ ነይሩ እቶም ወክልቲ ከተማታት ኢልና ዝመርጽናዮም ሰባት ንበይኖም አኺባ ገይሩ ማለት እዩ ዓርብን ቀዳምን ሙሉ መዓልቲ አሚን ሙሉ ምሽት ዓርቢ ሙሉ መዓልቲ ቀዳም ናይ በይኖም አኺባ ምስቲ ህዝቢ ዘይብሉ አኺባ ገይሩ እቲ ህዝቢ ከዓ ንበይኖም እቲ ህዝቢ ንበይኖም ኣብቲ ዓቢ ዳራሽ بينو أخيبا خلبوا وعيلوا معناتي يتقدم يتي أرستي أقدس أرستي نيرو كينو يأكل لا بينا أنت هنا خنجبر زبل نيرو حجينا زي خدت عزين إحنا أنت موكلتن بحر قلنا أنا خنملسون نيرونا من يعطي توكلت سينا هنا وكلتي وكلت نايت هزبيهم يتهزبين تايز بالزلو ديليت نايت هزبي تسبيت نايت هزبي بحق نايت هزبي أنت هنا مخالف خلطو أبت أخيبات مسنا خلوا نيروهم جن نبينهم أخيبا خلوا وسينهم بو مسرد دما يتي أخيبا كلتا بارال أخيبا نيرو مالتيو كاوز عبي جيجاجن انتهي تجيرو أخيبا مستود تصابات أروي لهم نعلن بعلي كابتم حد أبتي جروب ديسكاشن مراحل لهمني زمركز نور كسبه تصاب أروي لهم ناتي مدرسة وتيون تصاب عريبة كلنا نناي أولنا تاشمو عريبنا مالتيو إذا خلتهم عبالاتنا يتوكلتي كتماتات هيفوتونهم معناته نحن بيننا نبتي عبي الدراش نكب لنا سبسابنا قرب لنا نحن يعني بوز نتعلج وعلى رسالتهم وكلت ختماتات ناس غريب مثلنا نيرو كم زي كده قل حار مشيت ساعات لي ساعات 10 مشيتها بزانا فريتنا معناته مو نلتي منو مع تسقاتو علز وعلكم ورقه حجي نهبو مالنا نزوم وكلتنا كتماتات لون شعور يحبرونا مالتي زوان جايمونا جيجايو مخنياتو بايتو زأكل كتقوم كتحسب من كل خاسي اتهز بنتايز للي اتهز بخابان عن تايز السبت
ህዝብ እንታይ ዓይነት ሓላፍነት ዘለዎ እንታይ ክንገብር ዘለና ኩሉ ይግብኦም ነይሩ ኣይ ትገብረትን መጨረሻው እውን I think እቲ ባይቶ ምስ ቆመ እውን ኣብቲ ኣመራርፃ ናይቲ ፈጻሚ ኣካል ዝተባሃለ ኣብውን ገለገለ ሃዋፋት ነይሩ ንኣብነት ናይ 3 ዓመት ተሞክሮ ናይ ገለዶ ዝበሃል ነይሩ ብሰንኪ እዚ ብዙሕ ዋጭዋጭ ክንሰምዕ ቀኒና እቲ ስለዚ እዚ ሁሉ ኩነታት ነይሩ ኣነ መጨረሻ ብምንታይ ኣኽድም ድማ ዝደለታ ተጸብጻብ ታዕዚያታ ዘዳለኹዋ in spite of all of this ግን ንዚ ሁሉ ሃዋፋት ግን ንሕና ከንዝባው መላዓል ነዚ ባይቶ እዚ ይፍረስ ወይ ከዓ ባይቶ እዚ ባይቶና ኣይኮነን ዝብል መሬት ክንወስድ ኣይ መጻናን ንሕና ምስቲ ባይቶ ኮይና ተዘሎ ሃዋፋት ብቕንዕና ብንጽህና ይህን ተባሂልና ተዋሒድና ነቲ ዘሎ ሃዋፋት መሊእና ነቲ ከረዝ ነገራት ተሓራሪና ማይሽና ክንቅጽል ክክእል ኣለና እዚ ባይቶ እዚ ናይ ኩላህና ባይቶ ንክኸውን እዚ ባይቶ እዚ ኩሉ ዝረዕመሉ ባይቶ መታን ክኸውን ግን ሕድእ ነገር ዘይብሉ ብዙሕ ነገራት ክኸይድ ፀኒሑ ፍላይታ ሓቂ ወልቀ ሰብ ሕጂ ብዙሕ ባዘር ትገብረንሲ ንጌጋ ነቕርቦ ምኽንዩነት ሻሎ ኩሉ ሰርሕ ሰብ ዝጋገ ዝበሃል ብዙሕ ግዜ ክደጋገም ሕጂ ሰርሕ ሰብ ዝጋገ ሰርሕ ሰብ ጋገ ግን ዝሰርሕ ሰብ ንኸይጋገ ክጥንቀቕ ኣለዎ ክጋገ ከሎኸ መጀመርያ ክገብራ ዘሎ ነታ ዝገበራ ጌጋ ክኣምን ኣለዎ ኣክናሎጅመንት መጀመርያ ብኣይና ክንጅምር ዘለና እቲ ዝተገብረ ጌጋ ንኸይድገም ድማ ገምጋም ከዓ ክንገብር ኣለና መጻእኻ እንደገና ሃኹም ዓይነት ጌጋ ንኸይግበር ከዓ ንዕኡ ፕሪቨንት ዝገብር መስርሕ ድዩ ኣሰራርሓ ድዩ ኣገባብ ድዩ ከዓ ክንተኣታቱ ኣለና ስለዚ ጌጋታት ክግበሩ ባህርያዊ እንዲ ግን ብዝተኻለ መጠንሲ ነቶም ጌጋታት ክውሕዱ ከም ዘለዎም ምንማይዝ ክንገብሮም ጥራሕና ህንፀር ዘለና ስለዚ ኣብዚ መስርሕ ናይ ዝባይቶ እዚ ብዙሕ ጌጋታት ተገይሮም ኣለዉ ደይሮሙ ግን ኣይኮኑም ነቶም ዘለዎ ጌጋታት ኣሪምና ብሓባር ክንቃለስ እዚ ባይቶ እዚ ናይ ኩላህና ባይቶ ብፍላይ ካዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ናይ ኣክል ናይ ቃልሲ መንፈስ እዚ ሞመንተም እዚ ዝናዓታ እዚ ንኸይ ንኸስሮ ናይ ኩላህና ሓላት ክኸውን ሓደራ እናበልኩ በዚ መንፈስ እዚ ነቲ ሓበሬታ ክትቅበልዎ በዚ መንፈስ እዚ እውን ዝመፅእ ሕቶ ኹን ዋላ ዝመፅእ ርእይቶ ኣድረስ ክንገብር ድልዋት ምዃንና እናገለፅኩ ኣብዚ ወዲእ ኣለኹ ታንክ ዩ ኣነ ፀጋይ ገነት ትውስኽዮ ነገራት ክህሉ ይኽእል እሞ ጓሂ ገነት ኣለኽ ዶ መፅእ ኣለኹ ሶሪ እዛ ኮምፒውተር ፍሪዝ ኮይና ነይራ ንስማዕ ኣለኹ ዶ ሓደ ግበሩለይ ኦኬ መወ ኣብዚ የሕዋተይ መኮንንን ፀጋይን ዝበልዎ ክውስኸሉ እንድሕር ኮይነ እቲ ኣነ በዚ ብውልቀይ እንታይ ዝዝክር ኣብቲ ኣኼባታት ክንቀርብ ከለና እቲ ኢሬጉላሪቲ ንርኢ ነርና እቲ ኢሬጉላሪቲ ድማ ሰካፊ ነይሩ ሓደ ግዜ ንሕናስ ንበዝሕ ቁሩብ ትምህርቲ ዘለና ቁሩብ ናይ ምንባብን ክስታይን ንኽእል ሰባት ስለ ዝነበርና ቁሩብ ኣብቲ ኢሬጉላሪቲ ሰካፊ ነይሩ ስለምንታይ ከምዚ አንፎርስድ ኢረር ኮይኑ እዩ ዝረኣየኒ ነይሩ ኣነ ካልእ ድማ እቲ ኤክሳይትመንት እየ ዝዝክር እቲ ኤክሳይትመንት እንታይ ከመይ ተሓጒስና ከም ዝነበርና እቲ ናይ ሕጂ ብናይ ናጽነት በዓል ግንቦት 24 ናይ ዴሞንስትሬሽን ጌርና ክንመጽእ ከይኮነ I know ፈልጤቶም ኣብ ዲሲ ከባቢያን ዝነብሩ ነቲኦም ሴኔተራት ኮንግረስ ኦ ሪፕሬዘንታቲቭ ኩሉ ግዜ ከም ዝረኽብዎምን ደብዳቤ ጽሒፎም ከም ሩቡን ንፈልጢና ኩሉ ግዜ ከዓ ንሕጎስ ኢና ብኡ ግን ንሕና ካብ ርሑቕ ሴታት ዝመጻና ኣነ ናይ ብሓቂ ደለዮ ዝነበርኩ ኣብዚ ንሕና ንቮት ንገብረሎም ኣለዉ ካብ ኮንግረስ ዲዮም ሪፕሬዘንታቲቭ ዲዮም እቶም ሴኔተራት በዓላቶም ኩሉ ግዜ ንሕና ቮት ስለ ዝንገብረሎም ንገሊኦም ኣብቲ ስቴትና ኮይና ኮንታክት ንገብሮም ስለ ዝኾነ ኣብቲ ኦፊሶም ናይ ዋሽንግተን ዲሲ ኣቲና ክስታይ ጽሑፍ ሒዝና ምስ ደቂ ኣንስትዮ ኣብዚሕና መናእሰይ ሒዝና ክንከይድ ዝብል ተስፋ እዩ
ናይ ሓሙስ ተመሪጹ ዝነበሩ ኣነ በዛው ልቀይ ሳይደል ነረ ስለምንታይ እቲ ዓርቢ ቅድሚቲ ናይ ናጽነት በዓል ናይ ሎንግ ዊኬንድ እዩ ኣብ ኣሜሪካ ገለክስታ ያለዎ ሎንግ ዊኬንድ ስለዝኾነ እቲኦም ኩሎም ናይ ኣሜሪካን ፖለቲሽያን ni ይኸዲዮም ይገሽዮም ናብ ትስቴቶም ማለት እዩ እንድሕር ሓሙስ ጌርናያስ እዚ ኣላታ ብዝብል ይትሕናተይ ሕጂ ትድልየት ዝነበረ ኩላህና ካብ ስቴት ዝመጻና ዝበዝሕ ሰብ ከም ዝመጽም ስለ ተስፋ ተገይሩሉ ስለ ዝነበረ ከም ጌርና ናብቶም ሪፕሬዘንታቲቭን ናብቶም ሴኔተራት ንሕና ቮት ስለ ንገብረሎም ክሰምዑናን ክሪኡናን ደሊና ነርና ማለት እዩ እሱ ይርዳእኒ ዋነ ኣብቲ ዲሲ ሎጂስቲክስ ማለትስ ኦኬ ሳተርዴይ እምበር ቀዳም እምበር ዓርቢ ይርከብኒ ቦታ ኮሞ ኣይንደስ ይርዳእኒ እሱ ስለዝኾነ ተቀይሩ ግን እቲ ኣግባብ እቲ ፕሮሰስ ቁርብ ኣሰካፊ ነይሩ ማለት እዩ ኢሬጉላሪቲ ነይሩዎ ማለት እዩ እቲ ኤክሳይት ዝገብር መድንሕ ዝሕጉስ ነበረ ግን ካብ ሲምፖዚየም ጌርካ ወይ እዚ ትምህርቲ ሂብካ ዴሞንስትሬሽን ጌርካ ካብ ንገዛኻ ትምለስ ሓደ ነገር ክንገብር ምስተባህለ ናይ ብሓቂ ኣነ ተሐጊሰ ነይረ ስለምንታይ ነቲ ኣብ ከተማና ንገብሮ ደለይቲ ፍትሒ ኩላህና ንፈልጦ ኢና እንድዒ ኣብ ዩሮፕ ከመይ ከም ዝኾነ ኣይፈልጥን ኣብ ኣሜሪካ ግን ከቢድ እዩ ነቲ ሰብ ክትስሕቦ ናብቲ ደላይ ፍትሒ ሓደ እቲ ስርዓት ዝገብሮ ፕሮፓጋንዳ ኣሎ ብፍርህድዩ ብረብሓድዩ ብዙሕ ነገር ኣሎ ንሱ ከቢድ ይገብሮ ማለት እዩ ነቲ ሰብ ኣምፂኻ ናብቲ ደላይ ፍትሒ እቲኻ ኣብ ጎኒ ህዝቡ ጠጠው ክብል እቲ ካልእ ድማ ብዙሕ ነገር ኣሎ እቲ ንሕና ደለይቲ ፍትሒ ኮይና ክንሰርሕና ፉል ታይም ኣይኮንና ፓርት ታይም ኩሉ ግዜ ናብራ ኣሎ ትምህርቲ ኣሎ ስራሕ ኣሎ ስለዝኾነ እዛ ናይ ኩለን ከተማታት ሰንሰለት ፈጢርካ እንድሕር ጌርካሞ ሪፕሬዘንታቲቭ ጌርካ ነቲ ካልእ ሰብም ክሕግዞ ክእሉ ናብቲ ደንበ ፍትሒ ክመጽ ዝብል ሓሳብ ኣነ ነይሩኒ ማለት እዩ እሱ ድማ ሞር ናይ ይሕጉሰካ እዩ ግን ኣነ ኣብ ካብ ዜሮ ተላዒልካ መራሕቲ ክትመርጽ ኣይትኽእልን ኢኻ እሱ ሕጂ ኣነ ከም ዝምሻሎ ካመን መረዳእታ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ማለት እሱ ንቡር እዩ ካብ ዜሮ ተበጊስካ መራሕቲ ክትመርጽ ኣይትኽእልን ኢኻ እዚ ድማ አንደርስታንዲንግ አሎ ናይ ኩሉ ኮመን ሴንስ ይሪኦ ነይረ ማለት ይበትናተ ያራያ እንታይ ከም ዘሚሕዋተይ ዝበልዎ ከም ዝምሻሎ ኣብ ኣሜሪካ ሴኔተር ወይ ፕሬዚዳንት ክመርጹ ክብሉ ከለዉ እንታይም ዝገብሩ ኤክስፕሎራቶሪ ኮሚቴ ይጠጠው የብሉ 6 ወርሒ ድዩ ዓመት ቅድሚ ናምት ክምረጹ ዝኣትዎ ማለት እዩ ከም ጌርካ ድሓት ኩሉ ዘሎ ሃጓፋት ኢንቨስቲጌት ይኸውን ማለት እዩ ደቅንስትዮ እንታይ ይብላሎ መንእሰይ እንታይ ይብላሎ ኢሎም ፈሊጦም ንሱ መስፈለጡ በቲ ገምጋ ናብ መራሕቲ ይኣትው ማለት እዩ ሕጂ ከም ዘሚሕዋተይ ዝብልዎ ነበሩ ሞር to make sense ዝገብርስ instead of መራሕቲ ኢልካ ክትመርጽስ ነው ኮሚዲ ንዕኡ ኢንቨስቲጌት ገይሩ ሪች አውት ዝገብር ነተን ከተማታት ምስአን ኮኔክት ገይሩ በሐሳብ ክሰርሕ ዝል ሓሳብ ማለትስ ከም ትሑዝ ገይረ ወሲደዮ ኣነ እሞ ኮሞ ኣይኮነን እዚ ሕጂ እቲ ሽግራት ዝርአ ዘሎ ድማ ካብቲ መሰረት ከም ዝኾነ እዩ ዝርድኦ እሞ የቀነለይ ኣነ ብዚ ኣወዲ ኣለሁ ጸጋዬ ክንቅጽል ማን ኣብቲ ካብ መጀመርያ ምስራት ህዝባዊ ምልዓል ኤርትራን ፍትሒ ክሳብ እቲ ናይ ዋሽንግተን ዲሲ ብባይተ ኣክል ዝፍለጥ ዝቆመሉ እዋን ኣብ በሐሳብ በከኛ ኣለና ሕጂ ገምጋምና እዩ ሕጂ መኮነን ኒ ሰሎሞን ጽሑፍ አቅርቡልና ዝበለና ጽሑፍ አቅርብና አሉ አይመለሱና አይተመለስን እንደገና نحن እንታይ ምግባር ይሓይሽልና ዘቲና ሞ ና ፓብሊክ ዝወጽ ጽሑፍ ክንገብራለና ቅድሚ ሜይ ወይ ግንቦት 14 ማለት እዩ ኣቀድማ ቢለ ግን ህዝባዊ ምልዓል كمي يسرح قرب عنده كي تقسكو زبولكم تايو نفس وكف كتما ناتا شماغلتات اللوا ناتا ممرح اللوا ناتا بايلوس اللوا
ካብ ነፍስ ወከፍ ከተማ ብዲሞክራሲያዊ አገባብ ዝተመርጸ ሓደ ከኣ አባል ናይተን ብነፍስ ወከፍ ከተማታት ነፍስ ሓደ ዝተመርጹ 10 ከተማታት ኮይኖም 10 ከም ትቁጽር ከተማታት አዋሃሃዲ ሽማግሌ ተቀውም ተዋሃሃዲ ሽማግሌ አውሽጣ ናይ ስራሕ ምክፍፋል ትገብር እዚ ሓደ ሸና ካልኣይ ነፍሱ ቶም ናይ ነፍሱ ወከፍ ከተማ ሽማግሌታት ዞባው ህዝባዊ ባይቶ ይባሃሉ እዚኦም እንዳተኣከቡ ከዓ ብዛዕባቲ ናይ ነፍስ ወከፍ ከተማ መታን ቶም አዋሃሃዲ ሽማግሌ ዘይገለጽዎ ነገር ከህሉና ከተማ እቶም 5 ዲዮም 4 ዲዮም ሽማግሌታት አወርሒ حسب ሬጉላሪቲ ነይሩ ኣብ ክልተ ወርሒ አኺባ እንዳገበርና ንዕኡ ንማየት ክግበር ዘለዎ ነገራት ንሰማዕ ብመሰረት ሓበሬታት ከዓ ይኸይድ ስለዚ እቲ ጋባ ተሓሕዛ ባይቶ ናይ ከተማ እንደገና ከዓ አዋሃድ ሽማግሌ ናይተን ከተማታት ዝቆማ እንደገና እውን ኩለንተን ሓደ ጥራሕ ዘይኮንስ ኩሎም ቶም ሽማግሌታት ናይቲ ከተማ ይሳተፉ ዞባዊ ህዝባዊ ባይቶ ኢልናውን ንማየት በخمس يسرح ነይሩ ተሳጋ ሰራሕ እቲ ትራንስፓረንሲ ዝበሃልካ በዚ ነረጋግጾን ያልና አንተ ነዚአን ከይተቆስኩ ስለ ዝሓለፍከ ሓንቲ ግን ኣዝዩ ኣገዳሲ ንሕና እንታይ ዝብል ጽሑፍና ኣቅሪብና ቅድሚ ግንቦት 14 ብዕለት 18 2019 ዘقربناዮ ጽሑፍ ንኩልኩም ብቦይኩን ሓንቲ ፔጅያ ፓብሊክ ውን ኣብ ኩሉ ስሊድና ነርና ቅድሚ ሕጂውን ኣብዚ ሕጂ ጀጋና ብዙሕ ክዝረብ ሰሚዕና ነርና ሕጂ እንታይ ሰለስተ ነጥብታት ኣለዋ ንዓም ከም ብቀዳምነት ብደረጃ ሰሜን ኣሜሪካ ናይ መሪሕነት ንምምራጽ ካብቶም ብዲሞክራሲያዊ አገባብ ኣብ ቁሉዕ ኣኼባ ወከልተን ዝመረጻ ከተማታት ዝወጸት ኣሰናዳዊ ሽማግሌ ክትቀውም እማሜ ዝቀረብናዮ ካልኣይ ኣሰናዳዊ ሽማግሌ ናይ ምርጫ ቅጥዕን ናይ ህዝቢ ኣኼባ ዛዕባታትን ብምድላው ኣብ ኩለን ከተማታት ናይ ሰሜን ኣሜሪካ ህዝባዊ ባይቶታት ንኽምስረታን ምርጫ ንኽገብራን ጎስጓስ ክትካይ ሳልሳይ ኣብ ውሽጢ 3 ወርሒ በብኸተማኦም ዝተመርጹ ወከልቲ ከተማታት ኣብ ዝገበርዎ ናይ ክልተ መዓልቲ ዋዕላ መደብ ስራሕን ውሽጣዊ ሕግን ናይዚ ጥርናፈ ድሕሪ ምርቃቅ ሓንቲ ሰሜን ኣሜሪካ እትውክል ኣዋሃድ ሽማግሌ ትምረጽ እምነትና ዘይተወደበ ህዝቢ ከድምዕ ዘይክእል ቁጽሪ ጥራሕ ዝተወደበ ህዝቢ ግን ክስዕር ዝኽእል ሓይሊ እዩ ስለዚ ኣብ ክንዲ بحتى لا بحتى أزيا نزخل قدرات كتولد زخالت في عقاب نحتى بقللو كم حنتي قال يرخص لا يدلني بحتى نرحلة المقام تراي النقواي بغلد عملت أوشت حتصير جزء صعوب وسواس بمكياد نفس وقف كتما قديمة حزبا وبايتون خطأهم كنسرح يقبعنا أما دمتا حزبي ببكتهم وتقابيو علاماتاتو نحابار رأيون نايك آلس استراتيجي كانت صارة بتهواخ الجون بحتى وكلت ختماتات تراي نمراز كم سرقلا كلمي فرس وي أم زي بالفرس من التحكي كون نتحسس كميسي نرحنت ويامرارها مالت قرصا حساب رأي أتكرون سئل من قدم تنسيرو استوالده أقرب انبر والكسب والكسبات أيكونوا يا بزيئة دمدم تا سحرت يقربنا هجي اتي جيجاتات زبهال زلو تايو أبا أقرب ندحر تقاليخا حنساب هذا بحتى أنا حزبي مكسقاس كتقبر ندحر تبجيسكا حلاف زلاف كله حوافات كله سنو بطاوي لا قدمي سلازي ازيهم بيقوزر لنا ديقا ويستقبر ديقا من الله كلهم نتديقا خدبر دليتهم أي نبرن
ድሌቶም ክኸውን ኣይክእልን ግን እቲ ቀንዲ ጠንቂ እተሃታተ ትጉያይ ስለዚ እዚ ሽግር እዚ በአር ናበይና ከአቱ ሕጂ ሓንቲ ሕጂውና ዓዋተ ኣብ መጽሐፍ ላይ መንሽሙ ዘላ እዛን ምስርታ ዘለና ሰውራ ኢሉ ካብ ሕጂ ጽሪት ዘይትኸውን ክትጠፍያ ኢሉ እንጂ ናበይኽ መጽእ ናብቲ ገምጋም ንኸይድ ስለ ዘለና ሕጂ መኮነን እንታይ ኢሉ ነይሩ እቲ ባይቶ ክፈርስ ድሌትና ኣይኮነን ናይ ማንም ኤርትራዊ ድሌቱን ክኸውን ኣይክእልን ግን እቲ ሽግር ሓደ ክፈርስን ክቅፅልን ዝኽእል ኣገባብ ኣሰራርሑን ኣካይዱን ንጹርነቱን ተሓታትነቱን እዚ ዝብሉሉ እዚ ናይ ህዝብ ኻስ ስለ ዝኾነ እንድሕር ደኣ ኮይኑ ጀሚሩ ቀጻሊ ተባህሪያቱ እንተደኣ ነዚ ከይ ተኸተለ ህዝባውን የልበሰ እንድሕር ከይዱ ግን ንፍተዎ ንጽላዩ ኣይቅጽልን ሕጂ እዚ እትባይቶ ይቀጽል ዶ ይሃሉ ዶ ዝብል አካታዒ አነ በወገነ ናይ ምትህልላኽ ነገር ወይ ከዓ ጊዜና ኣዝዩ ክቡር ጊዜና ክንጥፍእ ክገብረና እንተዘይኮይኑ ኣፍራይ ኣይህልውን መወዳእታ ስለምንታይ ኣብ ሓደ ዝኾነ ይኹን ቃልሲ ሰዓራይን ተሰዓራይን እንድሕር ደኣ ፈጢሩ ኣብነት ኣውግ ሕድሕድ ህዝባዊ ግንባር እንተጋላ ሓንቲ ኤርትራ ሲዒርዋዶ መቸም ኣነ ብዙሕ መገዲ ዝገልጾ ነገራት ኣሎ ብክስታይ ግን የስ ሱዳን ስለዚኣትወት ግን ህዝባዊ ግንባር ተዓዊቱ ዶ ነትጋላ ሓንቲ ኤርትራ ስለዘሪ ወይትና ህዝቢ ኤርትራ ሓድነት ተረጋጊጹ ዶ ኖ ትሽግር ቀጽሉ ብዝኸፍአ መንገዱ ሕጂ ወንቲ ኣብ ጉዳይ ሃገር ኣብ ክንዲ ዊን ሲቹዌሽን ዝበሃል ኣብ ክንዲ ሰዓራይን ተላዚብካ ተራዳዲእካ ናይ ዝበዝሑ ድልየት እናማላእኻ ክትከድ ከለኻ ግን ኩሉ ግዜ ሰዓራይ ትኸውን ስለዚ ኣነቲ ባይቶ ይቀጽል ዶ ይፍረስ ዝብል ሕቶ እቲ ቅድም እዘን ነጥብታት እዚኣተን ክዝርዝር እየ ቅድም ህዝባዊ ናዕቢ ወይ ህዝባዊ ምንቅስቃስ ቁልዑን ኣብ ሰጣሕ ጎልጎል ዝንቀሳቀስን እምበር ብምስጢር ዝተሓዝ ጉዳይ ክኾን የብሉን ብምስጢር ዝተሓዝ ክኸውን የብሉን ሕጂ ኣብቲ ሃገራውን ፖለቲካውን ትርጉሙን ኣራድኡን እቲ ባይቶ ወይ ከዓ ናይ ኣክል ባይቶ ኣብ ክንዲ ብመጽናዕቲ ብሰፊሑ ከሳ ሃገራዊ ጉዳያት ምስልሳን ብሃታሃታን ብጉያን ዝተፈጸመ ጌጋታት ዕቁባ መጸጊዕ ክኸውን የብሉን ንኣብነት ኣፈርኩቡ እንዲ ነይሩ እዚ እንዲ ነይሩ ዝበሃል ኣሎ ዋ ኣቱም ሰባት ክንደይ ኣፈርኩብታት እዩ ሓሊፉ ኣብ ኤርትራ ክንደይ ኣፈርኩቡ ይብሉ ብዘብዘብ ናይ ኪዳን ሓልታት ኤርትራ ቅድሚኡ ምሕዝነት ህዝቦ እዚ ሓልታት ኤርትራ በሃታሃታ ኣብ ኣዋሳ ዝተገብረ በሃታሃታ ኩሉ በሃታሃታ ግን እንታይ ፈጥዩ ኣፈርኩቡ ተባሂሉ በሃታሃታ ግን እንታይ ፈጥዩ ወላ ሓንቲ ሕጂ እውን እዚ መምክሬታ ጌርና ክንወስዶ የብልና ኣፈርኩቡ ዶ ገለገለ ዝበሃል ነገር ህዝባዊ ጉዳይ ክሳብ ዝኾነ ብጽፉፍ ክትሓዝ ኣለዎ ስለዚ እንታይ እዩ ናይ ህዝቢ ጉዳይ ስለ ዝኾነ ኣሎ ዝበሃል ጌጋታት ናብ ህዝቢ ይገለጽ ናይ ህዝቢ እንዲ ካብ ህዝቢ ዝምስጠር ነገር እንታይ ናይ ህዝቢ እንድሕር ኮይኑ ህዝቢ ይገለጸሉ እቲ ህዝቢ ከዓ እቲ ህዝቢ ዝቃልስ ዝኽዕወት ዝደልዮ ኣብ መፍትሑ ይሳተፍ ክፉት ዘተ ይገበረሉ ስለዚ ኣሎ ዝበሃል ጌጋታት ብሙሉኡ ኣሎ ይብሉለው እንዲም እንታይ ኣሎ ዝበሃል እንታይ እቲ ጌጋ ዘይገልጾ እሞ ብኦፕን ታሽሙ ወይ ኢዶም ዘርጊሖም ኩሉ ኣብዚ ኣበርክቶ ክገብር ኣብ መፍትሑ ንምንታይ ያወደምን ናይ ህዝቢ ክሳብ ዝኾነ ካልእ ኣብ ብዙሕ ኢንተርቪው ዝሰማዕኽዎ ኣብ ውሽጥና ኣቲኹም ተቃለሱ ዋ መንት ናይ ውሽጢ መንት ናይ ደገ መንት ናይ ውሽጢ መንት ናይ ደገ ኣብ ሕቱ ስለምንታይ
ኣብ ህዝባዊ ቃልሲ ንሓበኛታት ኤርትራውያን ውሽጥን ወፃእን ዝበሃል መደረጃታት ኣነ ኣይርዳእኒ ኩሉ ኣብቲ ቃልስን ነቲ ቃልስን ዝስዋዕ ዝካፈል ግዜ ዘጥፍእ ምንታይ ኩሉ ኣብ ውሽጢ ኣይከውንን ካልእ ኣሎ እዚ ህዝባዊ ግንባር ኢሳያስ ኣብ ኤርትራ ምስኣተወ ኩሉ ውድባት ወላ ምንቅስቃሳት ኣብ ትሕቲ ህዝባዊ ግንባር ክኸውን ኣለዎ ኣብ ውሽጥና ኣተው ቅድሚ እውን تقال حتى إطار هزباو جنباركم هزباو حالتاتكم إيه لك يخريغه نتي بمسارات تقال حتى إطراوي بساعدين زفلت أميرا خاطو مستفلت نو أو اشتراعات يكونوا تقال سلومهم أفهم يس حجي زي أو اشتراعاتكم تقالسوا مبال واننت نحنا عينا أبتناتنا واننت اتهو كم مبال سلوزخونه جيجا سب قبولو أيكليني زي يتعرض تجاوب قراربه نبعل تجاوب قراربه يتعرض ስለዚህ مني توم حجي امرحነት ዘለው ንሶም እዮም ከዓ ወይ ዝን ጌጋታት ነይሩ ኣብዚ ጌጋታት እዚ ክንእርም ኢሎም ህዝቢ ደገፉ ሓገዙ ኮፊ ኣፍደግ ክኸፍትሎም ሞ ኣብያ ኣታናይ ገምጋም ኣብያ ኣነ ተጠው ክብለ عبيت الاستار كيكون اخترفا يمسلنا صبينا عن ما يطلو ابز جمجام مكونن جنة يا ربما لا تحطوا الملسين كنعتو انا ابز ودي لكم غزي ثانك يو يسمع له خليه ماشي ثانك يو وصبو مو صغايت بو يروري بولو تيغامغام انا نتن صغايت بولو خسمرلو مجمريا بتي اونتاو شنخات نايزي وعلو ناي واشنطن دي سي جمر حدا بعد سلام وصل في مقوارو دا كرزلوري صبو سلام وصل في نيرو كالاي ازناي واشنطن دي سي وعلو وكات سلام وصل فنتي سيمبوزيوم مالتي ببزحي من اسيات زساتف منبارو ازون صبوغي بزح غزينا تمارا اسنانا نا واشنطن دي سي سلام سلفي يكون ولا اخي واخ نقبر لمجمرا غزي خندز اكل من اسي تساتفوا اخي بادغا اي راخون كبل خل برامي تسفا زب نيرو تاع صبو نيرو سالساي مدبون موت سلام سلفي كتمت زفتنا منبارو ازون صبوغي ولا مجرشو منالوات تي اوتكام ولا تزي تسامعنا له اتليست كم فتنا جن كينوت سلاماو سلفون كمتفتينو نيرو ስለዚህ ዝውን ባውንታ ክረይ ካል ማለትዩ ካል رابعي ዝብሎ ማለትዩ ምስቲ ናይ ያክል ዝብል حديث ናይ ቃል ስመንፈስ ተተሓሒዙ ናይ ህዝብና ናይ ቃልሲ ንያት ሞራል ሓፍስ ዘበለ መንባር ግን ባውንታ ክረይ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ኣብ መጨረሻ ግን ፍላይ ንዓና ከም ኣባላት ናይ ህዝባዊ ምልዓል more relevant ዘሎ ኮይኑ ይስማዓኒ እንታይ እዚ ናይ ዋሽንግተን ዲሲ ውዕሎ ወይ ካዛ ዋሽንግተን ዲሲ ዝተገብረ ውዕሎ ነቲ ነዊሕ ዓመታት ብዙሕ هم تعانتو يزلو زنوركو بزحنا دخينا له بزحنا سريحنا بزح سبيخا دخيمو ابزو غداي زمو ايتي زحالفه 5-6 عامات كنك قالسلو زصنحنا ناي حزباوي قالسي ወይ ካናይ ህዝባዊ ጥርናፈ ኣምር ሰፊሕ ህዝባዊ ተቀባልነት ምርካቡ ትዛዕበ ኣወንታ ነኮን ይስማዓኒ እዚ ከም ኣምር ከም ኣቀላልሳ ወይ ከም ናይ ቃልሲ ኣገባብ ኣብ ህዝቢ ምውራዱ ብጣዕሚ زحقوس ምክንያቱስ ኣብ ዝሓለፈ 6 ዓመት ብዙሕ ተሰሪሑ ከምትስ ተሰርሐ ስራሕ ግን ትውጽኢቱ ዘጽድብ ኣይነበረን ዳንቶ ዘጋይ ዝብሎ ዝነበረ ህዝብና ክለዓለሉ ዝግቦ ብዙሕ ኣጋጣሚታት ነይሩ በዓል ናይ ኢላም ፖሊሳ ሕጂ በዓል ህዝባዊ ምልዓል ሲ ድሕሪት ናይ ኢላም ፖሊሳ ኹነታት ዝያዳ ተበጊሱ ብዙሕ ከተማታት ግን ቅድሚኡን ወላ ብድሕሪኡን እውን ካልእ ብዙሕ ፍጻሜታት كموصون كحالفون رينا هنا كنا ويلون زغبانا كنا لعلهم زغبانا نيروم اي غبرنا يعني حجن تزبي سرع علي يمثل بزياده خانتي كافتحتينا بلعل زغنا انا ناي حزب طرنافه وكان حزب قالسي بحزب قالسي
ስርዓት ኢሳያስ ክስበር ከም ዝኽእል ስርዓት ኢሳያስ ክሳዓር ከም ዝኽእል ኣሚኑ ንኽቃለስ ዝተበገሰሉ ኣጋጣሚ ምባሩ እዚ ኣነ ብኣወንታ ዝሪኦ ማለት እዩ ስለዚ ጽቡቕ ነገራት ከም ዝነበረ ክስመር ዘሊ ካልእ በቲ ሓደ ወገን ኣሉታ ዝሪኦ ሓደ ንበዓል ጥርናፍ እዚ ወይ ከዓ እዚ ናይ ዋሽንግተን ዲሲ ኣብ መጨረሻ ኣዲይ ናይ ሒዝና ኢና ተመሊስና ንኸተማና እዚ ሕጂ ነቲ ህዝቢ ኣብ ሸንኮለል እትይወሎ ኣብ ብዙሕ ምትንጋር ኣቲና ኣለና ሕጂ ገለና ነዚ ባይቶ ይኣክል ከም ሓደ ሓድሽ ማሕበር ሓድሽ ጥርናፍ ጌርና ንርድኦ ኣለና ገለና ኖ ከምኡ ኣይኮነን እዚ ባይቶ ይኣክል ነተን ተጠርኒፈን ዝጸንሓ ከተማታትን ነተን ብሕጂ ዝጠርነፋ ከተማታትን ኣዋሃዲ መሪሕነት ወይ ከዓ ኣዋሃዲ ሽማግለ እዩ ንዕኡ እዩ ተመሪጹ ዘሎ ዝብርኢቶ ዘለና ኣለና ወይ ከዓ ዘለዎም ኣለዎ ማለት እዩ ካልእ ከዓ ንናቱ መረዳእታ ገይሩሎ ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ቀንዲ ዝዓበየ ሃዋፍ ናይዚ ናይ ዋሽንግተን ዲሲ ውዕሎ እንታይ እዩ ንባዕሉ ሲ ናብ ዋሽንግተን ክንከይድ ከለናን ወላ ካብ ዋሽንግተን እውን ንከተማና ክንመለስን ከለና እንታይ ጌርና ከም ዝመፃና ንጹር ዝኾነ መረዳእታ ከይሓዝና ኢና ወፂና يجي عنده يتسجل زلوز نبريته حتى الكامخات نزي تاشم مو حلوسي نزيس كنفلت يقبعنا نيرو حدا كلاي نصور زخوانه حزباوي وكلنا زي بلو مريحنت كامريتنا زي حجي نفسو بايتو ياكل وين زلو بايتو كلير زخوانه public mandate يقولون I can challenge anybody نزن كجبر يتمريز زبل أبى البيتون بحرالي كوينو I think يمكن بهذا الخلقون يسمعني مغنياتو بو حلوسي جمنا بزعبة زهلو يكونتات أبي إرترا زلو كونتات كبابينا زلو كونتات متى يمثل سراينا مني ولا بزكوينا حجي نفعل هزلنا سراينا سي مني نزون تبو يرنا دفاين كنقولو أي زبعنا خوينا يسمعنا فتوتنا خلنا اليوم نحبر رأي كلنا دي نحبر رأي نحبر تلقه نايقال سي استراتيجي do we share the same نايقال سي استراتيجي ألنا دي ويسببيننا نازلنا توم سبرك خنايزت ارماخزي توم ستيك هولدرز بالو توم سبركي نايزت ارماخزي منيو ازي وعلو زخه بتكبر نيروم ديم تساتفون ديم ممጨረሻ ተሳትፎ ናይ አባላት ፖለቲካ ውድባትን ሲቪክ ማህበራትን احنا ዝገበርና ተገበርና ንህላወን ተራን ናይተን ፖለቲካን ውድባት ናይተን ደገሳዋን ማህበራት ክንክሕድ ኣይንኽእልን ኢና ኣነ ብዛዕባ ፖለቲካ ውድባት ብዛዕባ ደገሳዋ ማህበራት ዝኾነ ነገር ክዝረፍ ኣይሰማዕኹን ኣለኹ ኣብ ዝካብ ፌብሩዋሪ ጀሚሩሲ ብዙሕ ነገር ኣይሰማዕኹን ብዘይካ ባይቶ ያክል ማለት እዩ ስለዚ እዚ እውን كل حاجة الوارثي ما يتوي أكل تبو تخطمو يترنف يودب نزت أرناف زي زوها هد زمرح حدا أكل يدينا حجي بايتوي أكل تمريض الله تبو نزبايتو زي كلنا ندرع عيو نسعبو تي هاوفاتو نملأيو جن بايتوي أكل راح يكون ناتي بوليتيكاوي لاندسكيب نا إرترازلو كندي مبزحتنا بتزعم مرب وايلانا هيقدر كنسأسع كلنا أقل سزنا بورو بوليتيكا ودبات علو نسنتون مو أقل سزن زلو هاسا حجي سلازي ترانا يزون بوليتيكا ودبات نزون بوليتيكا ودبات دخناي نقدينا خنسرح زون كلا عليرو ناي سيرك محبرات ترانا ناي تو أبالك ناي سيرك محبرات كني نزي كل خي جمجمنا إنا أب مريح مثل مراتاتنا نزي غاتي يتزعبي هاوار زبلو قال لهزب زي تمرط السبات مرحنة متيوم الله زي ولاتهم أبالات بايتون بعلاتهم زامنوا ويس زي بزن كلاي دلني قال لهزب زي تمرط ديمقراطية جواب كتمام زي مرطهم السبات بايتون متيوم الله إزي ناي بايتو يعني بأكل وكاز ناي واشنطن دي سي أكن دي نتهزبي أب حادث تورنفو أكن دي زك قراربو أكن دي كم تعانتو جنة الوزن برد كلها ناسي نزسي عبي دريمين يرونا in fact زناي واشنطن ولا تسلم وسلفسي
إذا تحكون أن يرتين سبيز نورنا قصري عابي سلام وصل في نكون عابي وراء كلنا نرعمل وراء كون ينيرتي تنافس لكن زحف في اللي يعتفتيروا له in fact كتكون ديسمبر إن نعاي حجي فلان كنا حجي رأيه زي فلت أمونغو عبيتن أمونغو ناشتون أمونغو عبيتن أمونغو منسياتن كنا حجي رأينا يوسينا زين فلت ناي متفنان منفس يمتعلو حجي كان إيرتراويان تقال استمتن we have to step back كاري يمتعلو كوم كوني رودي يتوم منسيات منصوم حقا حقوس ويوزبينا رخينا ويوز حقوزنا رخينا نحناتهم أبتقال سيس نحنا عبيت حواتكم يلو دخاماتنا لنا كنا لقسونا لنا كابتي حيزنا يازل لنا حلافنت اوكي يتوم منسيات كتكون علو نزي ولا حدا أبزناتي ابن نزلو تقال سايد لا يفتحي نزي أزق أو معلو إلى أي أمن إليه كساحي جخايا كاتمنن سلازي أكن دي إنها تخبابرنا إنها تمالالا إنها تحقاقزنا بأكن بحبا نكالس حجينا مجمرا جزيك هذه نتسل كنزلو زي ردعنا أقبا نسخاتكم ألبسو نسخاتكم تسوعوا أخي باين متسنينا نسخاتكم سرعكم وأجندا كنسمع يندلنينا كهذه يمثالو زي of course كل جزء حد بقمة كنا توزع لنا نقرأ which is هجدف كل جزء مسانا هجدف يبي تو يقولوا خي كون دبها حتى كان حتى قرب يقولون هجدف كل جزء له جم هجدف راح كان لا يقولوا نقرأ يكون تلازي زون عبي ألوتاوي سواء in fact بزح ريتيت قبلنا نعي نستوم ملسيات أحواتنا دكنا اليوم دكنا يوم دك سلان شو عتنا سلان شو متنا سلان شو عتنا عمتي نسخاتكم كيت ولدكم كلهم يزي لا يأكل بابور ترقيش يجي كون يأكل زبال زلو سلان شو عتنا عمتها بقاسلو تي عبيت آياتكم سي أرزيهم سنيهم سلازي زي مثل لايزجن نقول لها ناخذ عناي بزخن فلالي بلان بعد بصوت وراجار بهايمانوت وزته بزي كنفلاله فتسينا يبلنا قال تي زنبره سمعتاوي اكايدانا مرالصان لنا هيغدف ايت متتاوز عدني بفلاي نلعلنا حقنا تقالسنا دما نبعلهنا نتسرعيتاوي اقباب نتسرعيتاوي السرارحه ناطحسنا كيد نفتنا حاجه انا نايتوم كوم زنبرو طرح ديكونسي نايتوم كوم انا تغبر خلو زسقطو ناي بحقي اذا تحساسبن زفرحن خا فلاي ما حجاب زوانزي زي بايتو ياكل زي كابتي مجمريا زي ناي زوم ناي واشنطن محبركم نزا اخيباتات زخمر فوق خلو غيروم زكايدو زنبرو اغبا كابزي بحال زي كابزي سرار حزين ترى نص زي كوينو دحر حران زي كوينو ايو اسكافي بدوتات الله اقمينا زلو هوني ونسمعني مهناتو ولا حج هونه بزح بدوتات يغاتمنا الله ككتماناسي بحالين شو بش عمت نقالس نبرنا سبات لومي تفالالينا لنا لومي زين التئمان منفس اوشتنا عسيلو مخنياتو زي ناي بايتو ياكل زبال ነገር ካብ ዝመጽ እዚ ከምዛ ዓይነት ስምዒታት ክቀላቀልና ስለዚ ብልጽህና ክንወሓጥ ክንክላለና እዚ ባይቶ እዚ ናይ ኩላህና ባይቶ ክንገብሮ ክንቃለሳለና እዚ ባይቶ እዚ ናይ ኩላህና ባይቶ ክኸውን ኣለዎ ስለዚ ነዚ ይብል ካለ ኣብቲ ከመዋጾ ኢለ ከርቦ ዝለል እንታይ እዩ ጥራሕ ትጉለታት ናይ ዝባይቶ እዚ ተናኺትካ መኻር ዘይኮነሲ እዚ ባይቶ እዚ ናይ ኩላህና ባይቶ ንክኸውን እንድሕር ኮይኑ ሓደ ነፍሱ ተማ ህዝባዊ ባይቶ ክኸውን መደብ ስራሕን ዓንድ ሕግ ክህልዋን ይግባእ ስለዚ መጀመርያ ነፍሱ ወከፍ ከተማ በብ ከተማ ክጥርነፍ ኣለዋ ዓንድ ሕግ ክትዳሉ ኣለዋ ከምቲ ሓንቲ ወይ ፀጋይ ዝብሎ ዝነበረ እንተራ ዘይተጠርኒፍና እንተራ ዘይተወዲብና ቁፅሪ ጥራሕና we are quantity ጥራሕና እንድሕር ተወዲብና ግን ሓይልና ንኸውን ስለዚ እተን ከተማታት ክውደባهم ዘለዎን ስለዚ ቀዳማይ ዓመት ናይ ዝባይቶ እዚ ነቲ ዝነበረ ጥርናፈ ምፍንጣሕ ዘይኮነ ነቲ ዝነበረ ጥርናፈ ምሕያው ሆነ ኣሎ in fact በዚህ ቀጣም ዝውን ከም መጽዋዕታ ቀርቦ ዝደልሲ እዚ ባይቶ እዚ ብዘየማት ቋንቋ ነቲ ተጠርኒፉ ዝጸንሐ ከተማታት እቲ መንሰይ
ኣብዚ ተጠሚቱ ፀንሕ መንስያት ክዓስል ከም ዘለዎ ክገብር ኣሎ ብጽሑፍ ክውፅእ ኣሎ ስለዚ ስኹን ገብር ኣለና ይብል ካልእ ኩሎም እቶም ይኣክል ዝብሉ ደለይት ፍትሒ ኣብ ነናይ ከተማኦም ህዝባዊ ባይቶ ክምዝገቡ ይግባእ እቶም መንስያት ማለት ብፍላይ እቶም መንስያት ኣብቲ ቃልሲ ምሳና ዘይነበሩ ሕጂ ዝመፁና ዘኪን በጋታ ይነብሩ ማለት ኣይኮነን ኣብቲ ቃልሲ ብዙሓት መንስያት ኣካል ናይ ቃልሲ ኮይኖም ክወልፁ ይሕገን ግን እቶም ሕጂ መጀመርያ ግዜ ይኣክል ኢሎም ኣብ ቃልሲ ዝመፁ ዘለዉ ንኣሽቱ ኣሕዋት ደቅና ኣብቲ ዝነበረ ጥርናፈ ኣትዮም ግቡኦም ክፍፅሙ ከም ዘለዎም ሳልሳይ ነፍሲ ወከፍ ከተማ ናይ ዝመረፀቶም ሰባት ግቡእ ምስክርነት ከተቕርብ ኣለዎ ሕጂ ከምቲ ሓንቲ ይነብሮ ነበርና ማለት እዩ ገሊኦም ብምርጫ ዝመፁ ገሊኦም ብምርጫ ዘይመፁ ስለ ዘለዉ ኣብቲ ባይቶ ነፍሲ ወከፍ ከተማ ነቶም ናታ ወከልቲ ሰርቲፋይ ትግበሮ እንተራ ዲሞክራሲያዊ ዝተመረፁ ወከልቲ እንተራ ዘይነይሮም ኮይኖም እሳቶም ክትክኡሎም እሳቶም ብዲሞክራሲያዊ ኣገባብ እቲ ህዝቢ ዕጫ ዘውደቐሎም ክኾኑ ኣለዎም رابعي إتن بالديمقراطية وعجباب وكلتن زي مرزع كتماتات وكلتن خمرزع عدل كوهابن يقبع حمشاي نفس وكف كتما قدحنا كتما مدب سراحن عند حقن نبايتو يأكل كتقرب يقبع شاي بايتو يأكل ويكا ببايتو يأكل استمر كيلا فات شماغله نتي ببخطمو زقربه ورقاتي أمني حاده ني حبار سند ويكا تشارتر صوميو نامناي كتماتات هزبو أخيباتات كقربو أمچرش ድማ ህዝቢ በብኸተሙ ንዝቀረበ ንድፊ ምስተኻታዓሉ ህዝባዊ ባይቶ ያክል ነቲ ንድፊ ብምርጋዕ ወግዓዊ ሰነድ ናይ ህዝባዊ ጥናፈ ንክኸውን ይገብሮ ማለት እዩ ስለዚህ በዚ ነገር እዚ እቲ ዘሎ ሃጓፋት ናይ ባይቶና ከእረዝ ዝኽእል ኮይኑ ይስማዓና በወገናይ ምክንያቱ እዚ ባይቶ እዚ ናይ ኩላ ባይቶ ክኸውን ኣሎ ኣብዚ ዋን እዚ ኩሉ ዝረዕመሉ ባይቶ ይኮነን ኮይኑ ዘሎ ብዙሕ ጫውጫው ኣሎ ብዙሕ ኮምፕሌንትስ ኣሎ ብዙሕ بيمرد الله. زي نزل جالزين خنصبرو إذا تقصقون نتبات كم إمامي لك أربان يفتو أنا أزود له. Thank you. جنة تسلمو لحرنا بحطوا نرسنك نأتو مثلا زيادة كنصفه نتبدأ. Thank you. هراي يعني اللي صقاي معني كله إلكم معهم ኣብ ናይ መኮንን ናይ ፀጋይን ክምላኣሉ እንድሕር ኮይነ እቲ ቀዳማይ ናይ ፀገም ኣሎ እንድሕር ኢልና ፀገም ኣሎ እንድሕር ኢሎም ዞም ናይ ዲሲ ክሰርሑ ዝፀንሑ ወይ ዝሰርሑ ዘለው እሞ ነቲ ፀገም ንቅድም ከም ዘሎ ምእማን ከድልዩ እንድሓር ኩሉ ኤርትራዊ ደላይ ፍትሕ ድማ ኣብቲ ናይቲ ፀገም ምፍታሕ ما يلكهلو الله يبل عنه إن من تعيق مزب زلهو إندحر سأجم يلن ويرمان تسأجم عن إسكا وين داون بلاي تجبرون حركين كا تسأجم يفتحني مالتي نتسأجم جن نبتهز بقرب عنه أنا قرب زسك عن نتاعي وزنا يأكل هزبي كل ده لا يفتح يأكل قبل يزانيحو يأكل قبل زانحي عسران شوعتن عمد زجاجة سب يأكل على بسبعتهم يأكل زبالون لو نفلتين عن تاي كم زخونون أبتي نابروه هو تومن هجد ما يأكل كأيبل على حجي زي يأكل زبزلو حجي دحري نا إثيوبيا إريترا سلام تبحيلو إن حزب إرترا زي تجلس قالوا كلها نحنا بصلماتنا زلنا أنتي تجيرون وعل تاي تصحيفو زين فلتلو بو حزبنا حارقو وعلى بتي دنبناي سرعات زنبره كله وسيون تايلون يأكل إلو مالتي يمكن نتي يأكل إلو زمازو نتي سرعات ناي نسيقو وصل زمازا إذا أمبر كال يأكل كمزي كاب سماي كاب هو زمازا غير كان ناي مرأي قرب أنا سوي إذا سكفني سلامنتاي نتي يأكل كبل زس أنحي بحلفي إتي برقساويان زلوا بحما كتفانن يبلون يبل سلامنتاي كمي مزيو إلكاك حتى دما تخيد مالتي كمي كوينو إتي أكل يلوزس أنحن تحدشي أكل زبل زلوس انتاي كغاج ويهل انتاي كبعز ويهل انتاي كنفيجن كفترو كمي جيرو كفترو لوكي إلو إلا أنا إذا حتى زي عتملس التلين سلامنتاي كمي إزريوانا يأكل يلوزس أنحن يتحدشي أكل زبل زلون بحنساب كقدمي زصبيو سلامنتاي يأكل انتاي ددا يأكل نت السرعات يأكل نت السقاي يأكل نت السدات يأكل حزبنا مصنات
ስለዝኾነ ማለት እዩ እሞ እንድሕር ይኣክል ንሱ እንድሕር ኮይኑ ፍትሒ ንደልለና እዚ ኩሉ ስቃይ ይኣኽለና ዲክቴተሪያል ይኣኽለና እንድሕር ኢልና ከመይ ገይሩ ክፈላለ ይኽእል ሕጂ ኣነ ዘሰክፈ ንሱ እዩ ስለምንታይ ነዚ ይኣክል ትርጉም ክንህበሉ ንውዕለሉ ግዜ ማሎ ትርጉም እንታይ ይኣክል ተባሂሉ ዴፊኒሽን ክወሃበሉ ኣዊና በፅሕና ኣዊና ወሪድና ዘለና እዚ ዘሕዝነካ እሞ እቲ ፀገም ኣሎ ክበሃል ከሎ እንድሕር ፀገም ባዕልኻ ፈጢርካዮ መፍትሑ ኣየሸግረካን ይበሃል ካልእ ሕጂ ኢሳያስ ስለ ዝፈጠርና ፀገም እዩ መፍትሑ ኣቢና ዘሎ ግን ባዕልና ዝፈጠርናዮ ፀገም ኣብ ባይታ ወሪዱ ኩሉ ተዋሲሉ ነቲ ፀገም ክንፈትሖ ክንክእል ኣለና ባህሊት ኣነ እዚ ይኣክል ክንዲ ነቲ ዝነበረ ቃልሲ ዘማዕብሎ ንድሕሪት ይመልሱ ከም ዘሎ ቅርሕንቲ ከም ዝፈጥረልና ከም ዘሎ ናይ ብሓቂ ኣሰካፊ ጉዳይ ካልእ ከዓ እንታይ ብሉ በመሓርኛ ክሳይ ኣይተሓዙለይ ናይ አምሓርኛ ምሳሌ ላ ውሻ በቀደደው ጅብ ይገባበታል ይባሃል ንሕና ብዙሓት ጸላእት ኣለውና ኢሳያስ ጥራይ ይኩንን ህግደፍ ስርዓት አይኩንን ካልኦቱም ኣለውና እታ ኤርትራ ትባሃል ኩሉ ስለዝደልያ ብዙሕ ጸላእት ስለዘለውና ከመይ ጌርና ኢና ነዚ እቶም ኣብ ውሽጥና ዘለው ናይ ብሓቂ ንሕና እቲ ፍልልየና ኣጽሪና እቲ ኢጎ ገዲፍና ነዚ ያነ ሞር ደቂ ኣንስትዮ ከኣትዎ ዝደሊ ዘለዎ ኣይተሓዙለይ ኣብዚኣ እሞ ናይ ብሓቂ ነቲ ፀገም ንፍለጦ ብሓንሳብ ኮይና ድማ መፍትሒ ንድለየሉ እየ ዝብል ናይ ኣክል ድማ ክፈርስ ኣነ ኣብሶሉትሊ ናት እየ ዝብል ግን እቲ ፀገም ዘሎ ሓደ ብሓደ ተዘርዚሩ መፍትሒ ክድለየሉ ኣለዎ እንተዘይኮይኑ ግን ከምዚ ናይ ካንሰር ቱመር ንقدم بناين يكون زي قد أكا يكون دحرية دحنا له سقبل تبلو سقطبن انت يكون مالجننت كوينو يتكوس مالتي إذا نايزي أكل نجر دم خدتكوس اللي حركونه مبتتان مالتي ومو كيتبصح كس غيرنا نيزي فتحنا أبتزب صحكن بصح نهزبنا أكيبنا كابت الشجر زلنا خنوص كنجبر على النايب الناي كلها ناس رحمة إخوانه دم أبزي عملوا مو يحواتي صقاين مكولن زبلو كل سلا زغبرو زياتو وساخيتيا ودي له انا حراي حدر جاغانو حجي صحاف زلون يريلهو نسلون فلينا افتحتوتات تمسيون صبوغي سلازي يا بحتون ملسن كناتو سيام حجي بتاجستن بعقلن تصبوخمنا انا زعدل زخف دقيمه يمسكنكم يعني لا نحطتاتكم كنا نلس دلوات علينا ثانك يو سمع كله تسفع قبر كبرات تخاتاتلتنا مايكروفون يدحنت لا 88 ابني ادو تدي تمليسا نادو يسمع له اوكي صبو الله ثانك يو كبرات اغايشنا اتو مكونن ابرها كمون حفتنا ويزورو جنت قبره كمون اتو صقاي نغاش يغنينا أنا قال لي حدا خلت حطو أغريبة إن بكذا حطوتات كساجرة تحتات التنا مدرخنا يحطون ملسن بزي قاتامي عدل لي بومنا لو عايشنا كابجي زعبو زرزر سمينارنا تبكسنا حطوتاتنا أنا أضرب نخدنا مالتي عب حطوتاتنا جن كم حبريتا كل تدق نتينا يحطو استينا تتكيمنا نتناوش تقتدق كنا قربا نخل حطوتات عقريبنا كون لعل حطوتات نتحرر لنا تجميلا ريقا حدنا خال أي جزء ببخلت دقيق نقول حطاتنا كنا قربون خدنا نغت عملنا مثلا اتي ريتو ويلبوا امونغو تي حطو خي كياتو نتخاتات التقاب زياده نتحطون ملسن شموق يلو قربون مثلا كبرات حوات بيستخ عليه نقربو حطاتات اوش تخلت دقيق غيرنا كاوش تخلت دقيق على حطاتات نتلنا صبوي ريغا حزنا كنكچلون خدنا ناتي حطو نغايشنا كابزا ناي مترشا كبغس مالتي زياده ذهبكم بحتا حتى زي تمسرتيو زي بايتو ابناي دي سيدرانايو الكمومو